أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الصلاة على الفراش وصلى أنس على فراشه. مانا بۇ ناماز ئوقۇشنىڭكى بابىدۇر. پىراشنىڭ ئۈستىگە، يەنى بىساتنىڭكى ئۈستىگە، ئۈستىدە ناماز ئوقۇشنىڭكى نېمىسىدۇر؟ بابىدۇر. ۋە ناماز ئوقۇدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ئۆزىنىڭكى پىراشنىڭكى ئۈستىدە ناماز نېمە قىلدى؟ ئوقۇدى دەيدۇ ئەمدى. بۇ ئەمدى 22-بابكەن. ئەمدى بۇ بابتا ئەمدى تېمىسى، يەنى پىراش دېگەن نېمە؟ پىراش دېگەن ما يەردىكى، يەنى پەرەشە يەپرۇشۇ، پىراش دەيدۇ، يەنى يايدى دېگەن گەپ، يەنى بەسەتە يەبسۇتۇ دېگەن مەنىدە. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردىكى پىراش، يەنى يەرنىڭكى تەختىگە، يەنى ئادەمنىڭكى ئولتۇرۇش ئۈچۈن، شۇ ئادەملەرنىڭ تەختىگە سېلىنىدىغان، مەيلى بىزنىڭكى رايونلىرىمىزدىكىدەك مەيلى پالاز بولسۇن، مەيلى كىگىز بولسۇن، مەيلى ئەدىيال ياكى باشقا بىر نەرسە بولسۇن، ھەممە نەرسىنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز بۇ يەردە؟ پىراش دەپچۇ ئالىمىز. يەنى تەختىگە سېلىنىدىغان نەرسىنىڭ ئۈستىگە نېمە قىلىش؟ ناماز ئوقۇش. مانا بۇ بولامدۇ، بولمامدۇ؟ ئەمدى ناماز ئوقۇيدىغان جاينىڭكى ئۆزى نېمە بولۇشى كېرەك؟ ئۇ پاكىز بولۇشى كېرەك. ئەمدى پاكىز بولۇشنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزدا كۆرسەتكەن نىجاسەت دەپ بەكىتىلگەن نەرسە بار. شۇ نەرسىدىنلا نېمە بولسا بولىدۇ؟ پاكىز بولسا بولۇۋېرىدۇ. مەسىلەن، ھايۋاناتلارنىڭكى، ئادەملەرنىڭكى گەندە، شۇنىڭدەك سۈيدۈك، قان، ھاراق دېگەنلىدەك، مانا نىجاسەت دەپ بەكەتلىگەن نەرسىنىڭكى ئۆزى ئۇ يەردە بولمىغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ يەرنىڭكى، ئۇ يەرنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ ناماز ئوقۇشقا دۇرۇس بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە يەرگە سەجدە قىلمىساق بولمايدۇ، يەردە ئوقۇمىساق بولمايدۇ دېمىسەكمۇ، ئۇ سېلىنغان نەرسىنىڭكى ئۆزى پاكىز بولسا، ناماز ئوقۇساق نېمە ئۇ؟ دۇرۇس. ۋە ناماز ئوقۇدى ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭكى بىساتىنىڭكى ئۈستىدە نېمە قىلغان؟ نامازچۇ ئوقۇغان. بۇنى ئالاھىدە ھېلىقى جايناماز سېلىپ، ئالاھىدە بىر يەر نېمە قىلمىسىمۇ، شۇ ناماز ئوقۇيدىغان جاينىڭكى ئۆزى مەيلى قانداق بىر نەرسە بولۇشىدىن قەتئىينەزەر، شۇ پاكىزلا بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە ئۇ؟ دۇرۇس يەنى. چۈنكى ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭكى بىساتى بولغان، يەنىكى، يەنى ئۆزىنىڭكى تەختىگە سېلىپ ئولتۇرىدىغان، يەنى يەر بىلەن ئۆزىنىڭ ئوتتۇرىسىدىكى ئاشۇنداق نەرسىنىڭ ئۈستىگە نېمە قىلغان؟ نامازچۇ ئوقۇغان. ئەمدى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ئالاھىدە، يەنى ئالدىنقى بابنىڭ ئۆزىدە خۇمرە دەيدۇ. ئالاھىدە بىر ھېلىقى جايناماز قىلىپ مەن ناماز ئوقۇيمەن دەپ مۇنداق قىلىش تېخىمۇ ئۇ نېمە ئۇ؟ ياخشى. ياخشى بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى ئوقۇغىنىمىز ياخشى، ئەمما مانداق بولۇپ قالسىمۇ، ئۇ نېمە ئۇ؟ دۇرۇس دەيدۇ. ۋە دېدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەمدى بىزنىڭكى ئۆرپ-ئادەتتە، ئەمدى بۇ پاسكىنا دەيدىغان بىر نېمە بار. ئەمما بۇ ئۆرپ-ئادەتتىكى پاسكىنا شەرئىي تەرەپتە كۆرسىتىلگەن پاسكىنىچۇ ئەمەس. ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا نېمە بار؟ پەرق بار. ئەمدى شەرئىي تەرەپتە كۆرسىتىلگەن، مانا پاسكىنا نەرسىنىڭ ئۆزىنى ھازىر دېگىنىمىزدەك، مۇشۇ ھايۋانلارنىڭكى، ئىنسانلارنىڭكى ئالدى-ئارقىدىن چىققان مۇشۇ نەرسىلەرنىڭكى ھەممىسى، شۇنىڭدەك ھاراق، توڭگۇزنىڭكى گۆشى، قان دېگەندەك، مانا مۇشۇنداق نەرسىنىڭكى ئۆزى، ئۇ نەرسە بولۇپ قالغان بولسا، زاھىرىي تەرەپتىن پاسكىنا بولىدۇ. بۇنىڭدىن خالىي بولۇشچۇ كېرەك. ئەمدى ئۆرپ-ئادەتتە بۇنىڭ بىلەن بىرلىكتە، نېمە دەيدۇ، مەسىلەن، كىرىپ كەتتى، مۇنداق توپۇپ كەتتى، يا ئانى بولۇپ كەتتى، مانى بولۇپ كەتتى دەيدۇ. بۇ شەرئىي تەرەپتىن نېمە ئەمەس ئۇ؟ پاسكىنا ئەمەس. يەنى شەرئىي تەرەپتىن پاسكىنا ئەمەس دېگەنلىكنىڭ ئۆزىدىن سىز ئاشۇنداق يۈرۈڭ دېگەنلىك ئەمەس. يەنى نامازنىڭكى، مانا شەرئىينىڭكى بىزگە كۆرسەتكەن نامازدىن ئىبارەت بولغان نەرسىنىڭكى ئۆزىنى ئوقۇش جەھەتتە ئاشۇ يەردە ئوقۇساقچۇ بولىدۇ دېگەن نېمە ئۇ گەپ. ئەمما ئۆرپ-ئادەتنىڭ ئۆزىدە مۇشۇنداق كىرىپ كەتتى ياكى مۇشۇنداق ئۇزۇن مۇددەت، يەنى كىيىپ قارىداپ كەتتى يا ئانداق بولۇپ كەتتى دەپ، بۇنى ئۆرپ-ئادەتنىڭكى ئۆزىدە پاسكىنا دەيمىز. ئەمدى بۇ ئۆز پاسكىنا بولغاندىن كېيىن بۇ پاسكىنا. ئەمما ناماز ئوقۇش جەھەتتە ما كىيىم بىلەن ناماز ئوقۇيۋېرىمىز يەنى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئۆرپ-ئادەتتە پاسكىنا دېسىمۇ، لېكىن شەرئىيدە نېمە ئەمەس، ئۇ پاسكىنا ئەمەس. ئەمما مۇئمىن ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە، مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن، پاكىزلىقنىڭ ئۈستىدىچۇ بولۇشى كېرەك. ئۇنداق بىر پاسكىنا نېمە قىلماي. ئەمما شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇنداق بىر پالازۇ، كىگىز، ئاشۇنداق بىر نەرسە بولۇپ قېپتۇ. ئۇنىڭدا پەقەتلا ئاشۇ ھېلىقى پاسكىنا نەرسە بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەيلى گىلەم بولامدۇ، مەيلى كىگىز بولامدۇ، مەيلى ئەدىيال بولامدۇ، مەيلى پالاز بولامدۇ، قانداق نەرسە بولۇشىدىن قەتئىينەزەر، ئۇ نەرسىنىڭ ئۆزى مانا پاكىزلا بولغان بولسا، يەنى پاسكىنا نەرسە بولمىغان بولسا، ناماز ئوقۇساقچۇ بولىدۇ دەيدۇ. ۋە دېدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، بېرىتتۇق بىز، ناماز ئوقۇيتتۇق، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىللە ناماز ئوقۇيتتۇق. شۇنىڭ بىلەن سەجدە قىلدى بىزنىڭ بىرىمىز. يەنى بەزىلىرىمىز ئۆزىنىڭكى كىيىمىنىڭكى ئۈستىگە نېمە قىلدى؟ ئۆزىنىڭكى كىيىمىنىڭكى ئۈستىگىچۇ نېمە قىلدى؟ سەجدە قىلدى دەيدۇ. ئەمدى بىزنىڭ بىرىمىز دېگەن بىزنىڭ بەزىمىز، يەنى ساھابىنىڭ ئىچىدە كىملا بولسا بىرەرسى، ئۆزىنىڭكى كىيىمىنىڭكى ئۈستىگە دېگەن نېمە دېگەن گەپ؟ يا ئۇچىسىدىكى كىيىمنى سېلىپ، يەنىكى يەرگە سەجدە قىلماي، توف كېتىدۇ يا بىر نەرسە بولۇپ كېتىدۇ دەپ، شۇ ئارقىلىق ئاندىكى بۇ كىيگەن كىيىم ھەم ئۆرەت جايلىرى يا ئوشۇقراق بولغان بولسا، قېلىپ قالغان كىيىم ئۆرەت جايىنى ياپىدۇ ئەنە. مانا مۇشۇ كىيىمنى يەرگە سېلىپ نېمە قىلدى؟ نامازچۇ ئوقۇيتتى دېگەن نېمە بولىدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن سەجدە قىلدى بىزدىكى بىرىمىز. يەنى بەزى ئادەملەر، يەنى ساھابىنىڭ ئىچىدىكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى، مانا سەجدە قىلدى ئۆزىنىڭ كىيىمىگىكى، ئۆزى كىيىۋاتقان كىيىمىنىڭكى يېڭىگە، ئېتىككە، مەسىلەن، نېمە قىلىش، يا توپۇپ كەتمىسۇن، ياكى قىزىق، يا تاش، ئۇنداق ئۇ يەر قىلغىلى بولمايدۇ، ياكى بەك سوغۇق دەپ ئولتۇرۇپ، شۇ ئۇچىسى كىيىمىنىڭكى ئاشۇ ئېتەك، ئاشۇ يەڭلىرىنىڭكى ئۆزىگە سەجدە قىلىتتى دەيدۇ. يەنى دېمەك، مانا سەجدە قىلغان ۋاقتى ئۆزىدە ئىللاكى ئاشۇ تۇپراققا قىلمىساق بولمايدۇ دېمىسەكمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا سەجدە قىلىدىغان ئادەم بىلەن تۇپراقنىڭكى ئوتتۇرىسىدا نېمە بولسىمۇ بولىدۇ، ئاشتاق پەردە بولسىمۇچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ. ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئىسمائىل. دېدى ئىسمائىل. ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا مالىك. مالىك بولسا ئەبى نەدىردىنكى ئۆمەر ئىبنى ئۇبەيدۇللانىڭكى مەۋلاسى ئىدى. مانا بۇ ئادەم ئەبى سەلەمە ئىبنى ئابدۇراھماندىن رىۋايەت قىلىدۇ. بۇ ئادەم ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندىكى، بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئايالى ئىدى. شۇنداق دەپكى جەزمەن بۇ ئائىشە دېدى، بېرىتتىم مەن، ئۇخلايتتىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئالدىدا، ۋاھالبۇكى مېنىڭكى ئىككى پۇتۇم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى قىبلە تەرەپتە ئىدى. يەنى قىبلە تەرەپتە ئىدى دېگەن، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قىبلە تەرەپتىن پۇتۇم ئاشتاقتى، يەنى سەجدە قىلىدىغان تەرىپىنىڭكى ئۆزىدە مۇشتاق ئىدى. قاچانكى سەجدە قىلسا پەيغەمبەر ئەلەيھىسسالام چىمدايتتى مېنى دەيدۇ. شۇنىڭ بىلەن يىغىۋالاتتىم مەن، مېنىڭ ئىككى پۇتۇمنىچۇ يىغىۋالاتتىم. قاچانكى قوپسا پەيغەمبەر ئەلەيھىسسالام يايتتىم مەن بۇ ئىككى پۇتۇمنى نېمە قىلدىم، يېيىپ مۇشتاقچۇ ياتتىم. دەپ، مەن مۇشتاق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئەمدى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق ناماز ئوقۇغان ۋاقتى ئۆزىدە پۇتىنى سۇنۇپ، ئاشتاق نېمە قىلىدىكەن؟ ياتىدىكەن. ياتقان بولغاندىكىن، بۇ يەرنىڭكى ئۆزىدە ئەمدى بۇ پىراشنىڭ ئۈستىگە قانداق بولىدۇ دېمەكچى دېگەن گەپ. بۇ قانداق بۇ باب بىلەن مۇناسىۋەت بولىدۇ بۇ دېگىنى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ياتقان جايىنىڭكى ئۆزىدە ئايرىم بىر نەرسە قىلماستىن، ئىككىسى تۆۋەنكى ھەدىستە كېلىدۇ. ئىككىسى ياتىدىغان يەرنىڭكى ئۆزى، يەنى پالاسنىڭكى ئۈستىدە مۇشۇنداق نېمە قىلغان، نامازچۇ ئوقۇغان. يەنى كۆپى نېمىنىڭكى ئۈستىدە، يوتقان ياكى كۆپىنىڭ ئۈستىدە، كىرلىكنىڭ ئۈستىدە مۇشۇنداق نېمە قىلغانتى، نامازچۇ ئوقۇغانتى. چۈنكى پاكىز. ئاۋۇ يەردە دېگىنىمىزدەك ئۇنىڭدا، مەسىلەن، سۈيدۈك ياكى گەندە ياكى باشقا پاسكىنا دېگەن نەرسە بولمىغان بولسا، مانا ئۇ ئادەم ئۇ يەردە ناماز ئوقۇشى نېمە دۇرۇس. چۈنكى ئۇ ئادەم ئۇ يەرنىڭكى ئۆزى پاكىز دەپ ياتىدۇ ئەنە. ياتقاندىن كېيىن ئائىشەممۇ ئىككىسىنىڭكى ياتىدىغان يېرى بىر. بىر بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە قىلماي، ياتقان يەرنىڭكى ئۆزىدە، يەنە پۇتىنى مۇنداق قىلىپ تۇرغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە سەجدە قىلغان ۋاقتىدا مۇنداق يىغىۋالغاندىن كېيىن، دېمەك، ئاشۇ كۆپىنىڭ ئۈستىدە ناماز ئوقۇدى دېگەن گەپ بولىدۇ. يەنى ياتقان جاينىڭ ئۆزىدە يەنى. ئەمدى ئۇنداق بولسا، نېمە ئۈچۈن بۇنداق قىلىسىز؟ ئۇ ما تەرەپتە ئالدى تۇرسا، مۇنداق ئوقۇسىڭىز بولمامدۇ دېسە. ئائىشەم دەيدىكى، ئۆيلەر شۇ كۈندە، يەۋمەئىزىن، يەۋمەئىزىن شۇ كۈندە، قايسى كۈندە؟ يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھايات بولغان شۇ كۈنلەردە، يەنى شۇ ۋاقىتتا، يەۋم دېگەن ۋاقىت مەنىسىدە. كۈنلەرنىڭكى ئۆيلەر، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھايات ۋاقتىدىكى ئۆزىدە يوق ئىدى ئۇ ئۆيلەردە چىراغ، چىراغلارچۇ يوقتى. ئۇ چاغدا چىراغ يوقتى. ئۇ مەسابىھ دېگەن نېمە؟ مىسباھۇننىڭكى جەمئىسى چىراغ. يەنى قارا چىراغ دەيمىزغۇ ئەمدى. بۇنداق بىر نەرسىچۇ يوقتى. ئەگەر ئۇ نەرسە بولغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سەجدە قىلغانلىقىنىڭكى ئۆزىنى مەن كۆرۈپ، چىمدىمىسىمۇ مەن ئۇنى يىغىپ، ئۇنىڭدىن كېيىن مۇنداقچۇ قىلاتتى. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى نېمە قىلمايتتى؟ چىمدىمايتتى. شۇ چىراغ بولمىغانلىق جەھەتتىن، كۆرمىگەنلىك جەھەتتىن مەن مۇشتاقچۇ قىلاتتى، دەپ مەن ئائىشەمچۇ مۇشتاق دەيدۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى زامانىنىڭكى ئۆزىدە مانا ساھابىلەر مۇشتاق ھاياتچۇ كۆچۈرگەن. ئەمدى بۇنىڭدا بۇ مەنە ھەم چىقتى. ئۇنىڭدىن باشقا، يەنى ئايال كىشىنى ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر ئادەم تەرەت ئالغان چاغنىڭ ئۆزىدە تۇتسا، تەرەت سىندۇرمايدۇ. چۈنكى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام چىمدىدى دەيدۇ. يەنى پۇتۇمنى تۇتتى، سىلايتتى دېگەن گەپ، چىمدى دېگەن گەپ شۇ. بۇ، يەنى ئايال كىشىنى، بۇ گەپنىڭكى ئۆزى بۇنداق دېيىشىمىزدە باشقا مەزھەپلەردە بار. مانا ئىمام ئەھمەد ۋە قاتارلىق مەزھەپلەر ئاياللارنى تەرەت ۋاقتى ئۆزىدە تۇتۇپ قالسا، تەرەت سىنىدۇ دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە يەھيا ئىبن بۇكەير. دېدى يەھيا. ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە لەيس، لەيس بولسا ئۇقەيل، ئۇقەيل بولسا ئىبن شىھاب، دېدى ئىبن شىھاب. خەۋەر بەردى ماڭا ئۇرۋە. شۇنداق دەپكى جەزمەن ئائىشە رەزىياللاھۇ تائالا خەۋەر بەردى بۇ ئائىشەم ئۇرۋىگە. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ناماز ئوقۇيتتى، ۋاھالۇكى بۇ ئائىشەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن قىبلىنىڭكى ئوتتۇرىسىدا ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەھلىنىڭكى كۆرپىسىنىڭ ئۈستىدە. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ياتقان ئەھلى بار، يەنى ئايالى ئائىشە. ئائىشەم ياتقان كۆرپىنىڭكى ئۈستىدە نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئاشۇ قاراپ شۇ ناماز، ئاشۇنىڭ ئۈستىدە شۇ ناماز ئوقۇيتتى. قانداق دېسە، مانا جىنازىنىڭكى توغرا بولغاندەك. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئالدىدا، مانا ناماز ئوقۇسا، جىنازا ئادەمگە ئالدىغا مۇنداق توغرا قىلىپ قويىمىز يا. مەن شۇنداقچۇ ئىدى. مانا مۇشۇنداق نېمە قىلدى؟ ناماز ئوقۇيتتى دەيدۇ. يەنى دېمەك، ھەتتاكى ئۆزى يېتىۋاتقان، مۇشۇ يوتقان، مۇشۇ كۆرپە، كىرلىكنىكى ئۈستىدە ناماز ئوقۇساق نېمە ئۇ؟ دۇرۇس. ناماز ئوقۇساق نېمە ئۇ؟ دۇرۇس. مانا ئايەتنى دېگىنىمىزدە، چۈنكى ئۇنىڭدا ئىسلام دىنىمىزدا پاسكىنا دەپ قارالغان نەرسە ئۇ يەردە يوق. ئەمما ئۆرپ-ئادەتتە، بىز ئۇنى ئوقۇساق بولمايدۇ دەپ، پاكىز قىلىمىز دەپ، ئۇ كۆڭلىمىزدە ئۇنداق قىلساقمۇ ئۆزىمىزنىڭ ئىشى. ئەمما دىنىي تەرەپتىن بۇ نېمە ئەمەس، ئۇ يەر پاسكىنا ئەمەس. شۇ پاسكىنا نەرسە بولغان ۋاقتىمىزدا شەرئىي تەرەپتە بەكىتىلگەن، ئۇ چاغدا ئۇ يەردە ناماز ئوقۇساقچۇ بولمايدۇ. يەنى مۇنداق نېمە كەڭرى ئىسلام دىنىمىزنىڭ نېمىسى. ئەمدى ھازىرقى كۈنىمىزدەك مەن ئالاھىدە بۇنىڭغا ھېلىقى جايناماز تۇتۇپ، ۋاي ئانداق قىلىمەن، مۇنداق قىلىمەن دەپ ئۇنى تازا پاكىزلاپ قىلسىمۇ بەك ياخشى. ئۇ تېخىمۇ ئوبدانچۇ بولىدۇ ئەمدى. يەنى دېمەك، ئائىشە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئالدىدا مۇشۇ جانازە ئوقۇلغان، نامىزى ئوقۇلغان ئادەمدەك ئاشۇنداق ياتىدىكەن. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ چاغنىڭ ئۆزىدە نېمە ئۈچۈن بۇ ئائىشەمۇ قوپۇپ ناماز ئوقۇمايدۇ دېسە، چۈنكى بۇ ئۇ چاغنىڭ ئۇ ئوقۇلغان نامازنىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مانا ۋاجىپ بولغان نېمە ئۇ؟ تەھەججۇد ناماز. ئەمما ئۇنىڭدىن باشقا ئۈممەتنىڭ ئۆزىگە نېمە ئۇ؟ سۈننەت ياكى مۇستەھەب. بۇ سۈننەت مۇستەھەبنى قىلىشنىڭكى ئۆزى ئۇ ئادەمنىڭكى شۇ سۈننەت ئىبادەت ۋە سۈننەت قىلىقنىڭكى ئۆزى چۈشەنچىسىگە باغلىق. چۈشەنچىسىگە باغلىق بولغاندىن كېيىن، مانا بۇ ئادەم مەن ساۋاب جىق ئالىمەن دېسە، ئۇ چاغدا قىلىدۇ ئەنە مۇكەللەپ. ھە، بولمىسا شۇ ئىختىيار. ئۇنداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئايالىنى قوپۇڭ، ناماز ئوقۇڭ دېمەي. ياكى بولمايدۇ، ئادەت كىرىپ قالغاندۇ، يا ناماز ئوقۇيالمايدىغان بىر ھالەت بولۇپ قالغاندۇ. بەلكىم شۇ جەھەتتىن ئاشتاقچۇ قىپتىكەن. ھەم ئۆي ئۇ چاغنىڭ ئۆزىدە كىچىك ھۇجرا دەيدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ توققۇز دانە ياكى 11 دانە ھۇجرىسى بار مەسچىتنىڭ ئەتراپىدىلا. بۇ ھۇجرىنىڭ ئۆزى پەقەت ئىككى ئادەم سىققۇدەك بىر ھۇجرا بولىدۇ ئەمدى. ھازىرقى دەۋرىمىزدەك، ئۈچ ئېغىز، تۆت ئېغىز بۇنداق بىر ئۆي يوق. ھەتتا بىر ئېغىز بولۇپ قالسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئىككى ئادەم مۇنداق ناماز ئوقۇمىغۇدەك، ئۇنداق بىر ئۆيدە ئاساسەن ئادەم قالماي ياتمايدۇ ئەمدى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىنسانلار مۇشۇنداق تۇرمۇشنى كۆچۈرگەن. شۇنىڭ بىلەن مۇشۇنداق مۇشەققەت، مۇشۇنداق ئېغىر كۈنلەرنى باشتىن كەچۈرۈپ، ئۇنى سەبرى قىلىپ، مانا بۇنىڭكى قارشىلىق كەلگەن ھەر قانداق مۇسىبەت، ھەر قانداق قىيىنچىلىقنىڭ ئۆزىنى يېڭىپ، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئىسلام دىنىمىز نېمە قىلغان؟ مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇنىڭ قولى بىلەن شۇ غەلىبە قىلغان. غەلىبە قىلىپ، شۇنىڭكى سەۋەبى بىلەن ئاندىن كېيىن كۈنىمىزگە كەلگۈچە ئىسلام دىنىچۇ يېتىپچۇ كەلمەكتە مانا. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا. ھەدىس بايان قىلىپ لەيس، لەيس بولسا يەزىدتىن، يەزىد بولسا ئىراقتىن، ئىراق بولسا ئۇرۋىدىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر رېتىم ناماز ئوقۇيتتى. ۋاھالۇنكى ئائىشە توغرىسىغا ياتقۇچى ئىدى. ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن قىبلىنىڭكى نېمىسىدە، ئوتتۇرىسىدا. مانا نېمىنىڭ ئۈستىدە دېسە، بىر كۆپىنىڭ، پىراش، يەنى بىر كۆپە ياكى بولمايدۇ، بىر كىرلىكنىڭكى ئۈستىدىكى ئۇخلايتتى بۇ ئىككىيلەن، بۇنىڭ ئۈستىدە مانا، مانا ئوچۇق چىقتى. ئىككىسى ياتىدىغان يەردە ئوقۇپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نامازنىڭ ئۆزىنى. ئالاھىدە بۇ جايناماز قىلىپ ئۇنداق قىلمىسىمۇ، چۈنكى مانا ھازىر يەنە قايتا تەكرار بولغاندەك، يەنە بۇ پاسكىنا نەرسە ئەمەس، ئۇ ياتقان نەرسىنىڭ ئۆزى. پاسكىنا بولمىغاندىكىن ئۇ چاغ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ناماز ئوقۇساقچۇ بولىدۇ. مەسىلەن، بىز بىر يەرگە كىرىپ قالدۇق. كىرىپ قالغاندىن كېيىن قاراپ باقساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ يەردە نېمە بار؟ پالاز بار، يا گىلەم بار، يا كىگىز بار. ئۇنداق بولغاندىن كېيىن ياكى بولمايدۇ، ھازىرقى دەۋرنىڭكىدەك ياكى پىماپەن دەيمەن، مانا بۇنداق بىر نەرسىچۇ بار. ئۇ ھېلىقى پارك نېمىسى، ھېلىقى ياغاچنىڭكى ئۆزى. ئەمدى بۇ نەرسىنىڭ ئۆزى ناماز ئوقۇساق بولۇۋېرىدۇ. ئەمما بۇنىڭغا ئالاھىدە جايناماز تۇتۇپ، مۇنداق ئوقۇيمىز دېسەك، ئۇ چاغ ئۆزى تېخىمۇ ياخشى. پاكىزنىڭ ئۈستىگە پاكىز، چۈنكى بىزنىڭ كۆڭلىمىزدە ئۆرپ-ئادەتتە بۇنى، بۇ يەنە پاكىز ئەمەس، ناماز ئوقۇشقا لايىق ئەمەس دەپ چۈشەنگەندىن كېيىن، يەنە شۇنداق دەپ تۇرۇپ، ئانداق يەردە ئوقۇساق تازا كۆڭلىمىز تازا ئوبدانچۇ بولمايدۇ. مانا ئاشۇنداق، مانا جايناماز تۇتۇپ، ئايرىم ناماز ئوقۇيدىغان يەر مۇشۇنداق تۇتۇپ، مەسىلەن، باشلىق ھەدىسى خۇمرە دېگەندەك. مانا مۇنداق قىلساق تېخىمۇ ياخشى. ھەتتا بەزى ئادەمنىڭ ئۆزى ئاشۇنداق جىق ئادەم بولۇپ قالسا، جاينامازدەك ئايرىم تۇتقان بىر نەرسە بولماي تارتىپ قالسا، ئايا ناماز ئوقۇسا گويا شۇ بولمايدىغاندەك شۇنداق جاپا تارتىش باشلاپ قىلىپ كېتىدۇ. ھە، بولمىغان بولسا، ئۇ چاغدا ئايا ئوقۇيۋەرسە پاكىز. ھە، پاكىزمۇ پاكىز. ئۇنىڭ ئىچىدە سۈيدۈك ياكى بولمايدۇ، گەندىدەك ئۇنداق بىر نەرسە، ھارام، پاسكىنا نەرسە بولمىغاندەك شەرئىي تەرەپ بەركەتلىگەنكى ناماز بولۇۋېرىدۇ. بابۇ سۇجۇدى ئەلە سەۋبى فى شىددەتىل ھەررى. بۇ ناماز ئوقۇشنىڭكى، سەجدە قىلىشنىڭكى بابىدۇر. كىيىمگە سەجدە قىلىشنىڭ بابىدۇر. مانا نېمە ۋاقىتنىڭ ئۆزىدە؟ ئىسسىق قاتتىق بولۇپ كەتكەن ۋاقىتتا. مانا ئىسسىق، يەنى 6-ئاي، 7، 8-ئاي تازا مۇشۇنداق قاتتىق بولۇپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بىر ئادەم سەجدە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى ئۇچىسىدىكى كىيىمگە، مانا ئېتىكىنى ياكى يېڭىنى، يەڭ ھازىر بىزنىڭكى كىيىمىمىز تارغۇ ئەمدى، ئۇلىنىڭ كىيىمى دېگەن كەڭرى يوغان بولىدۇ ئەمدى. ئېتەكتەك مۇشۇ يوغان بولىدۇ. ھازىر بىزنىڭ كىيىمىمىز تار. ئانداق بولغاندىكىن شۇنداق بىر كەڭرى ئاشۇنداق كىيىم بولغان بولسا، مانا ئاشۇ ئىسسىقلىقتىن مۇداپىئە قىلىپ، پېشانىمىز كۆيۈپ كەتمىسۇن دەپ، ئاشۇ كىيىمنىڭ ئۈستىگە سەجدە قىلساق نېمە؟ دۇرۇس. ئەمدى بۇ يەردە سوغۇقنىڭ گېپىنى قىلمايدۇ. چۈنكى ئىسسىقنىڭكى ئۆزىنىدىن مۇداپىئە قىلىش ئۈچۈن ئۇ كىيىمنىڭ ئۈستىگە مانا سەجدە قىلىش دۇرۇس بولغاندىن كېيىن ئۇنىڭكى قارشىسى بولغان سوغۇقتىن قورقۇپ، يەنى پېشانىسى توڭلاپ كېتىدۇ، يا تاش ياكى مۇز، ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا مەن سەجدە قىلغان ۋاقىت ئۆزىدە ئېتىكىمنى ياكى بولمىسا يېڭىمنى، يەڭنىڭكى ئۆزىنى مانا مۇشۇنداق قىلىپ ئوقۇي دېسە، بۇمۇ نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ. دېدى ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھ، بىر قەۋم، يەنى نېمە، كىملەر؟ ساھابىلەر. سەجدە قىلدىلار ئۇلار سەللىسىنىڭ ئۈستىگە، دوپپىسىنىڭ ئۈستىگە، ۋاھالۇنكى بۇ كىشىنىڭكى، ناماز ئوقۇغان ئادەمنىڭ ئىككى قولى ئۆزىنىڭكى يېڭىنىڭ ئىچىدە ئىدى. مانا يېڭىنىڭكى ئىچىدىكى ھالەتتە مۇشۇنداق تۇرۇپ، بۇلار ئاندىكى قانداق قىلدى؟ سەجدە قىلغان ۋاقتىنىڭكى ئۆزىدە مانا سەللىسىگە. سەللىسىگە، يەنى سەللىسىگە دېگەن، مۇشۇ سەللىسىگە دېگەن مۇنداق كەلگەندىن كېيىن، ما پېشانىسى سەللىسى مۇنداق ئېتىپ قالىدۇ دېگەن گەپ. ئۇلارنىڭكى كىيىۋاتقان سەللىسى مۇشۇنداق يوغان، يەنى. ھازىرقى ياغلىق ئەمەس، مانا مۇشۇنداق يوغان. بولغاندىن كېيىن سەجدىسى پېشانىسىگە قىلماي، ئاشۇ سەللىسىگىچۇ قىلىتتى. شۇنىڭدەك نېمىسىگە قىلىتتى دەيدۇ؟ دوپپىسىغا. ئەمدى قەلەنسىۋەتۇن دېگەن گەپنىڭ ئۆزى بېشىغا كىيىدىغان بىر نېمە، بىزنىڭ ئۇيغۇر تىلىدا دوپپا. يوغىنراق بىر دوپپا بولىدۇ، ھەر خىل دوپپىنىڭ شەكلى بار ئەمدى. بىر پېشانە بۇنداق بولۇپ قالسا، شۇنىڭ ئۈستىگە نېمە قىلىپ ناماز ئوقۇپچۇ قىلىۋەردى دەيدۇ. ئەمدى يەنە بەزى ئادەملەرنىڭ ئۆزى ناماز ئوقۇساق مۇشۇنداق كىيىۋالغان دوپپىمىزنىڭ قىرغىققا ياكى سەللىمىزنىڭكى مانداق يېرىگە قىلساقچۇ، ئۇ بولمايدۇ دەپ، ئۇنى ئاپىرىپ سەجدىدىن مۇشۇ سەللىسىنى ئاپىرىپ كۆتۈرۈپ، پېشانىسى ئاپئاق بىر يەرگە تەگكۈزىدىغان ياكى دوپپىمىزنى مۇشۇنداق قىلىۋاتىدىغان بىر ئىشچۇ بار. بۇ ھەدىدە چېكىتىپ ئېشىپ كەتكەن بىر ئىش. چېكىتىپ ئېشىپ كەتكەن ئىش. ئەمما سەجدىنىڭكى ئۆزىنى مەن ئاش جاي نامازغا، يەرگە مۇشۇ پېشانەمنى قىلىمەن دېسەك ياخشى، ئۆزىنىڭكى ئىختىيارى. ئەمما ئۇنچىۋالا قىلىشنىڭكى نېمىسى يوق، ھاجىتى يوق. مانا ساھابىلەر مۇشتاق قىپتۇ، ساھابىلەر مۇشتاق قىپتۇ دەپ بۇ گەپنىڭ ئۆزىنى ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھ بىز دەپ بەرگەندىن كېيىن، دېمەك، ساھابە قىلدى دېگەن گەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى زامانىدا ئۇلۇغ ساھابە بار، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە. پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا مۇشتاق قىلدى دېگەن گەپ، قىلىپ ئادەت قىلىۋاتقان ئىش بۇ دېگەن گەپ بولدى. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلماڭلار دېمەپتۇ، ئەنە نېمە قىپتۇ؟ بۇنى گەپ قىلماپتۇ، بۇ ئادەتكە ئايلىنىپ كېتىپتۇ. ئۇنداق بولغاندىكىن مۇشتاق سەجدە قىلسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. ئەمدى قەلەنسىۋەت، باشقا كىيىدىغان نەرسە دەيمىز. ياكى باشقا كىيىدىغان يوغان بىر نەرسە، ئىشقىلىپ باشقا ياپقىدەك بىر نەرسە ئەمدى. دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەبۇل ۋەلىد، ھىشام ئىبن ئابدۇل مەلىك. دېدى بۇ ھىشام. ھەدىس بايان قىلىپ بىزگە بىشر ئىبن مۇپەددەل. دېدى ئۇ بىشر. ھەدىس بايان قىلىپ ماڭا غالىبۇل قەتتان. بۇ كىشى بەكرى ئىبن ئابدۇللادىن، بۇ كىشى بولسا ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئەنەس، بىر تۇق بىز ناماز ئوقۇيتتۇق. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن نامازچۇ ئوقۇيتتۇق. شۇنىڭ بىلەن قويتى بىزنىڭ بىرىمىز كىيىمنىڭكى بىر تەرىپىنى، مانا ئىسسىق قاتتىق بولغانلىق جەھىتىدىن سەجدە قىلىدىغان يەرگە نېمە قىلدى؟ قويتى. سەجدە قىلىدىغان يەرگە ئاشۇ كىيىمنىڭ بىر تەرىپىنى، يا ئېتىكىنى ياكى يەڭنى بىر يەرنى قويۇپ، مۇشۇنداق نېمە قىلدى؟ سەجدىچۇ قىلدى دەيدۇ. ئەمدى ئىسسىق ياكى سوغۇق يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنداق قىلمىساقمۇ چۇ بولىدۇ ئەمدى. ئەمدى ئىسسىق بار، تاش، مەسىلەن، ھازىرقى دەۋردىكىدەك ئۇنداق ئەمەس، يەنى تاش. ياكى بەك سوغۇق، ئۇ چاغنىڭ ئۆزىدە تېخىمۇ جاپا تارتىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن مۇشتاق قىلىدىغان كىشى دەپ ئۇ چېكىدىن ئاشۇرۇپ، بۇنداق قىلىش ئۇنچىۋالا نېمە ئەمەس، ئۇ مۇھىمچۇ ئەمەس، ئۇنچىۋالا قىلىپ كېتىشكە ھاجەتچۇ يوق. مانا بۇ سەجدە قىلىشتىن ئىبارەت بولغان مەيلى سىز نەگىلا سەجدە قىلىڭ ياكى تۇپراققا، يەنى پاكىز بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىس دېگەندەك زېمىننىڭ ھەممىنى سەجدە قىلىش ئۈچۈن نېمە قىلدى؟ ئاللا تائالا ماڭا پاكىز قىلىپ بەردى دېدى. ئۇنداق بولغاندىكىن سېنى زېمىننىڭ جىنسىدىن بولغان تاشقا قىلىڭ ياكى گەچكە قىلىڭ ياكى شېخىلغا قىلىڭ ياكى قۇمغا قىلىڭ. مانا ھەر قانداق جاينىڭ ئۆزى سەجدىدىن ئىبارەت بولغان نەرسە ۋۇجۇدقا چىقسا، ئۇ يەرنىڭ ئۆزى پاكىز بولسا، مەيلى كىيىمىڭىزگە قىلىڭ، يا ئۇ يەرگە قىلىڭ، يا جاينامازنىڭ ئۈستىگە قىلىڭ، يا كىگىزنىڭ ئۈستىگە قىلىڭ. مۇشۇ جىنسىنىڭكى ئۆزىدە قايەر بولغان بولسا، پاكىز بولسا، پاسكىنا بولماي سەجدە قىلساق نېمە ئۇ؟ دۇرۇس. بەزى ئادەملەر مۇشۇنداق ئىسسىق يا ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ئۇ قىلساق بولمايدۇ دەپ، ئۇنى تەنقىدلىشىپ، بۇ قانداق قىلغىنىڭ دەپ، ھەتتا بۇنى قوبۇل بولمايدىغاندەك ئاشۇنداق قىلىپ كېتىدىغان ئىشچۇ بار. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا ساھابىلەر مۇشۇنداق قىپتۇ. بۇ نېمە دېگەن گەپ بۇ؟ دۇرۇس بولىدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ يەنى. بابۇ سالاتی فىن نىئالى. بۇ ناماز ئوقۇشنىڭكى بابىدۇر. كەچتە. يەنى كەچلەردە. نەئلۇن مۇپرەت، بۇنىڭكى جەمئىسى نېمە؟ نىئالۇن. ئەمدى نەئل دېگەن، يەنى بۇ ئەرەب گەپنىڭ ئۆزى كەچ دەيمىز، كەچ دېگەن، يەنى ئوشۇققىچە كىيىلىدىغان نەرسىنىڭكى ئۆزىنى ئەرەبچە نېمە دەيدۇ ئۇنى؟ نەئل. ئۇنىڭكى جەمئىسى نىئال. بۇنىڭكى ئۇيغۇرچىسى نېمە؟ كەش. بىز بۇنى كەش دەيمىز. يەنى ئوشۇقتىن تۆۋەن، يەنى ياپىدىغان نەرسىنىڭ ھەممىسى ئەرەبچە تىلدا نەئل بولدى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. ھازىر ئىسمى ئۆزگىرىپ كەتتىغۇ ئەمدى. مانا مۇشۇنىڭ بىلەن ناماز ئوقۇش نېمە ئۇ؟ دۇرۇس دەيدۇ. ئەمدى ئۇ نەرسىنىڭ ئۆزى نېمە بولۇشى كېرەك؟ پاكىز بولۇشى كېرەك. پاكىز بولغان بولسا، يەنى تەرەت ئېلىپ ئۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا ئاشۇ ئاياقنى، ئاشۇ كەشنىڭكى ئۆزىنى كىيىپتۇ. كىيگەندىن كېيىن ناماز ئوقۇغان ۋاقتى ئۆزىدە ئۇ نېمىكەن؟ پاكىزكەن. پاكىز بولۇپ، شۇ ۋاقىت ئۆزىدە ئاشۇنداق ئوقۇش كېلىپ كەپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭ بىلەن سەپ ئالاھىدە قىلماستىن، ئاشۇنداق ئوقۇساق نېمە؟ دۇرۇس. دۇرۇس. بۇنىڭدا دۇرۇس ئەمەس دەيدىغان گەپچۇ يوق. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغۇچى ئادەم ئىبن ئەبى ئىياس. دېدى بۇ ئادەم، ھەدىس بايان قىلسا شۇبە، دېدى شۇبە، خەۋەر بەردى بىزلەرگە ئەبۇ مەسلەمە سەئىد ئىبن يەزىد ئەزدى. دېدى بۇ ئەبۇ مەسلەمە. سورىدىم مەن ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن، ئايا بولغانمىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناماز ئوقۇمتى ئۆزىنىڭكى نېمىسىدە، ئىككى كەشىدە. يەنى ئىككى كەشى بىلەن بىللە، يەنى پى دېگەن ياكى بار مەنىسىدە، ئۆزىنىڭكى ئىككى كەشى بىلەن بىللە، يەنى ئىككى كەشىنى پۇتىدىكى ۋاقىتنىڭكى ئۆزىدە كىيىپ، مۇشۇنداق ناماز ئوقۇمتى دېسەم، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى، دېدى ئەنەس، ھەئە، مۇشۇنداق نېمە قىلاتتى؟ ئوقۇيتتى، دەيدۇ. ئانداق بولغاندىكىن ئىككى كەچنىڭكى ئۆزى، مانا پاكىزلا بولغان بولسا، ئۇ چاغ ئۆزىدە، يەنىكى ئۆزىدە، شۇ توپ ئىكەن ياكى نېمە ئىكەن، ئاشۇ كەچ پېتىملا پاكىز بولغان بولسا، ئۇ چاغ ئوقۇساقچۇ بولىدۇ. ئەمما ھازىرقى دەۋرىمىزدىكىدەك، مانا مەسچىت بار، مەسچىت پاكىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ مەسچىتنىڭكى پاكىزلىقىنى مانا رىئايە قىلىپ، ئۇنى پاكىزلاش ئۆزى ھەر بىر ئادەمنىڭكى ئۈستىدىكى نېمە ئۇ؟ مەجبۇرىيەت. ئۇنداق بولغاندىكىن ئۆرپ-ئادەتنىڭكى ئۆزىدە توپايۇ مۇنداق بىر نەرسىنىڭكى ئۆزىنى مەسچىتكە ئەكىرىشنىڭ ئۆزى پاسكىنا دەپ قارىغان بولغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن ئۇ چاغنىڭ ئۆزىدە ھازىرقى چىرايلىق پاكىز بىر مەسچىتنىڭ ئۆزىدە ئاپىرىپ مانا دۇرۇس بولىدىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام كەچ بىلەن مۇشۇنداق نېمە قىپتىكەن، مانا، ناماز ئوقۇپتىكەن، مەن ئوقۇيمەن دەپ بىر ئادەم قوپۇپ كىرسە شەرئىي تەرەپتە دۇرۇس. لېكىن ئۆرپ-ئادەتتە مانا شۇ توپا ۋە ھاكازا نەرسە-كېرەكنىڭ ئۆزى مانا پاسكىنا دەپ قارىغان بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن ئۇنداقچۇ كىرىشكىچۇ بولمايدۇ. ئەمدى بۇ نېمە دېگەن گەپ؟ بۇ مەسچىت يوق، باشقا بىر يەرنىڭ ئۆزىدە مۇشۇنداق ياكى ئوچۇقلۇق يەرنىڭ ئۆزىدە بىر يەرگە بېرىپ قاراپ باقتۇق، سالساق بولمايدىكەن يا جايناماز يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇنداق ئوقۇسىڭىز نېمە ئۇ؟ دۇرۇسچۇ بولۇۋېرىدۇ دېگەن گەپ. بابۇ سالاتى فىل خىفافى. بۇ ناماز ئوقۇشنىڭكى بابىدۇر ئۆتۈكلەردە. يەنى ئۆتۈكنى كىيگەن ھالەتتە مانا ناماز ئوقۇسا بولامدۇ، بولمامدۇ؟ ئەمدى خىپاپۇن دېگەن خۇپپۇننىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىسى خۇپ دېگەن ئۆتۈك دېگەن گەپ. يەنى بۇ ئۆتۈك دېگەن نېمە گەپ بولىدۇ؟ يەنى ئاشۇ، يەنى ئوشۇقتىن تارتىپ، تىزغىچىلىك، يەنى قونچا بار دەيمىز. مانا مۇشۇ نەرسىنىڭ ئۆزىنى ئەرەبچىدە خۇپپۇن دەيدۇ، بۇنىڭكى جەمئىسى خىفافۇن. بىز بۇنى ئۇيغۇرچە نېمە دەيمىز؟ ئۆتۈك دەيمىز. مانا مۇشۇنىڭغا ناماز ئوقۇسا بولامدۇ؟ بولىدۇ. ئۇنىڭ ھېچقانداق شەرئىي تەرەپتىن بولمايدىغان گەپچۇ يوق. ئەمما ھازىر دېگىنىمىزدەك، يەنە بۇ ھېلىقى كەچمەسسىز كەلگەن ۋاقىتتا ئۆزى ئوخشاش. يەنى قانداق بوپتۇ، بىر يەرگە بېرىپتۇق، تەرىتىمىز باركەن، يا بىر يېشىللىقتا ياكى بىر توپىلاڭ جايدا ياكى بىر تاشلىق جاينىڭ ئۆزىدە ناماز ئوقۇيدىغان بولۇپ كەتتۇق. ئانداق بولغاندا ئالاھىدە بۇنى سەپ قىلمىساقمۇ، شۇ پېتىم ئوقۇساق، ئىمكان بولسا ناماز ئوقۇغۇدەكلا بولسا، پاسكىنا بولمىسىلا، بولۇۋېرىدۇ. ئەمما مەسچىتكە كىرگەن ۋاقتى ئۆزىدە، يەنە مۇشۇنداق دېدى، پەيغەمبەر مۇشۇنداق دېگەندە ئاپىرىپ قىلساق، بۇ ئۆرپ-ئادەتنىڭكى ئۆزىدە بۇ پاسكىنا دەپ قارىغان بولغاندىكىن ئۇنداقچۇ قىلماسلىقچۇ كېرەك. مېنىڭ ئۆرپ-ئادەتنىڭ ئۆزىدە ئۇلار پاسكىنا دەپ قارىغاندىكى بۇ خاتا ئەمەس. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىدە مۇسۇلمانلار بىر نەرسە گۈزەل دەپ قارىغان بولسا، گۈزەل بولىدۇ. يەنى ئۇنى نېمە دېدى؟ مەسچىتنىڭ ئۆزى پاكىزلىقى ۋە ھاكازا دېگەن گەپنىڭ ئۆزى ئاياق بىلەن كىرمەسلىك، ئاياقنى سېۋىتىپ، پايپاق بىلەن ما يەنىكى نېمىسىدەك چىرايلىق، ئوبدان، مۇنداق بىر شەكىلدە كىرىپ ئوقۇشنىڭ ئۆزى گۈزەل دەپ قارىدى. ئانداق بولغاندىكىن بۇ ئاللانىڭ دەرگاھى نېمە؟ دىنىمىزدا بۇ گۈزەل، ئۇ ياخشى بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن شۇنىڭغا نېمە قىلىشىمىز كېرەك؟ رىئايىچۇ قىلىشىمىز كېرەك. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئادەم. دېدى ئادەم، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە شۇبە، شۇبە بولسا ئەمەشتىن، دېدى ئەمەش. ئاڭلىدىم مەن ئىبراھىمدىن ھەدىس بايان قىلىپ بەردى بۇ ئىبراھىم، ھىشام ئىبنى ھارىستىن. دېدى بۇ ھىشام، كۆردۈم مەن جەرىر ئىبن ئابدۇللادىن تەرەت سىندۇرىدۇ، كىچىك تەرەتنى. ئاندىن كېيىن تەرەت ئالدى ۋە مەسىھ قىلدى ئۆزىنىڭ ئىككى ئۆتۈككە. ئاندىن كېيىن تۇردى، پەس ناماز ئوقۇدى. ئىككى ئۆتۈككە مەسىھ قىلىپ، ئاندىن كېيىن تۇرۇپ نامازچۇ ئوقۇدى، ئۆتۈك بىلەن بىللە دەپتۇ. سورالدى بۇ ئىشتىن. سورالغاندىن كېيىن دېدى بۇ جەرىر ئىبن ئابدۇللا، كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى قىلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنىڭ ئوخشىشىنى قىلغاننى كۆردۈم، دەپ مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى نېمە ئۈچۈن بۇنداق سورايدۇ؟ چۈنكى ئۇ چاغنىڭكى ئادەتنىڭكى ئۆزى، يەنى قۇرئانى كەرىمدە نېمە دېدى؟ فاغسلوا وجوهكم وأيديكم وامسحوا برؤوسكم وأرجلكم دېگەندىن كېيىن پۇتۇڭنى يۇيۇڭلار دېگەن گەپ. يۇيۇڭلار دېگەندىن كېيىن قۇرئانى كەرىم داۋاملىق ئوقۇپ كېلىۋاتقانلىقىدىن كېيىن بۇنى يۇيىدۇ. ئەمدى يۇماي جەرىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پۇتىغا مەسىھ قىلغاندىن كېيىن بۇنىڭكى تېخى قارىغان چاغنىڭ ئۆزىدە جەرىر ئىبن ئابدۇللانىڭ ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇ ھەججەتۇل ۋىدادىن كېيىن، مۇسۇلمان بولغان ئادەمكەن. مۇسۇلمان بولغان ئادەم بولغاندىن كېيىن، بۇ گەپنى ئۆزىنى قىلىپ بۇ ئىشنى قىلىدىكەن. ئەمدى جەرىر ئىبن ئابدۇللا بۇ گەپنى نەدە دېدى؟ بەلكىم مەدىنە مۇنەۋۋەرە يا ئەرەب رايونى ئەمەس، باشقا بىر يەردە ئوخشايدۇ قارىغان چاغنىڭ ئۆزىدە، يېڭىدىن مۇسۇلمان بولغان كىشىلەرنىڭ ئۆزىدە. بۇلار بۇنىدىن سورايدىغان گەپ. بۇ قانداق گەپ بۇ؟ بۇ پۇتۇڭنى يۇمايلا مەسىھ قىپلا، مۇشۇنداق قىلىپ ناماز ئوقۇدۇڭغۇ؟ دەپ ئۇنى ئۇقمىغان بولغاندىكىن. شۇڭا ئۇ ئادەم دېدىكىن، مەن بۇ ئىشنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قىلغىنىنى كۆردۈم. قىلغىنىنى كۆرگەنلىكىمىز ئۈچۈن شۇڭا مۇشۇنداق مەسىھ قىلىۋاتىمەن. شۇ دېدى. دېدى ئىبراھىم، بەس بىر قىزىقتۇرتتى مېنى بۇ ئىش ئۇ كىشىلەرنى، يەنى جەرىر ئىبن ئابدۇللا بىلەن ھەمراھ بولغان كىشىلەرنى ھەيران قالدۇرتتى. بۇ قانداق گەپ؟ قۇرئاندا بۇ يۇيۇڭلار دەپ تۇرسا، بۇ قانداق بۇ مەسى قىلىدۇ بۇ؟ دەپ مۇشتاقچۇ ھەيران قالدۇرتتى. نېمىشقا؟ چۈنكى جەرىر بولغان ئىدى بۇ جەرىر. بىر كىشىنىڭكى ئاخىرىدىكى مۇسۇلمان بولدى. مانا مۇسۇلمان بولغان كىشىنىڭكى ئەڭ ئاخىرىدىچۇ مۇسۇلمان بولغان كىشى. ئانداق بولغاندىكىن جەرىر رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى يەنە بىر رىۋايەتتە جەرىر ئىبن ئابدۇللا دەيدۇ، مەن سۈرە مائىدە چۈشكەندىن كېيىن مەن مۇسۇلمان بولدۇم دېگەن ھەدىسى باركەن. بۇنىڭغا قارىتا سۈرە مائىدىنىڭكى ئۆزى پۇتۇڭنى يۇيۇڭلار دېدىما؟ دېگەندىكى شۇنىڭدىكى ما مۇئمىن بولغاندىكى، يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەسى قىلىشتىن ئىبارەت بولغان ئىشنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى سۈننىتى ئارقىلىقچۇ ۋۇجۇدقا ئەكەلگەن. بۇنىچۇ قىلىپ بەرگەن. شۇ ما گەپنى دېيىشنىڭ ئۆزىچۇ شۇ. ئەمدى بۇ گەپنى مۇنداق نېمىشقا دەيدۇ؟ چۈنكى ئىسلام دۇنياسىدا مەن مۇسۇلمان دەۋاتقان بىر راۋاپىز بار، شىئەلەر. شىئەلەرنىڭكى ئۆزى پۇتىنى يۇمايدۇ بۇلار. پۇتىنى يۇماي، يالىڭاچ پۇتنىڭكى ئۆزىگە نېمە قىلىدىغان گەپ؟ مەسىچۇ قىلىدىغان گەپ. مەسىنى ماشۇ قىلىمىز دەپ، ئەھلى سۈننە ۋەل جامائە بىلەن شىئەنىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى پەرق مانا مۇشۇ يەردىچۇ بەلگىلىنىدۇ. ئەھلى سۈننە ۋەل جامائە مانا مۇشۇنداق مەسى قىلىش شەرتلىرى بار، يەنى كىيىدىغان، كىيگەن ئۆتۈك، ئاياقنىڭكى ئۆزىگە مۇنداق بولۇش، ئانداق بولۇش كېرەك دەپ، مانا تاھارەتنىڭ ئۈستىگە كىيىش كېرەك دەپ بىر مۇنچە شەرتلىرى بار. مانا مۇشۇنىڭ ئۈستىگە كىيگەن ئاشۇنداق كەش بولامدۇ، ئاياق بولامدۇ، مانا ئۆتۈك بولامدۇ، بۇنىڭغا مەسى قىلسا، بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. بۇنىڭكى دۇرۇس ئىكەنلىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى، مانا مۇشۇ ساھابىلەر رىۋايەت قىلغان مۇشۇ ھەدىس بىلەن نېمە بولۇقلۇق؟ بۇ سابىت بولۇقلۇق. مانا بەزى ئۆلىمالىرىمىز دېيىشىچە، مەسىنىڭكى سابىت بولۇشىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن مۇتەۋاتىر دەرىجىگە يەتكەن دەيدۇ. چۈنكى بۇ ھەدىسنى رىۋايەت قىلغان، پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسى قىلغان، يا بىز مەسى قىلدۇق دېگەن بۇ رىۋايەتنى مۇشۇنداق بىزگە يەتكۈزگەن كىشىلەرنىڭ ئۆزى بەزى مۇھەددىس ئالىملارنىڭكى سانىغا قارىغان ۋاقىتتا 30 دانە ساھابىدىن رىۋايەت قىپتىكەن. بەزىلەر 40 دەيدۇ، يەنە بەزىلەر 70 دانە مۇشۇنداق ساھابىدىن مەن بۇنى ئاڭلىدىم ھەم كۆردۈم دېگەن تابىئىنلارچۇ بار. مانا بۇ گەپ بىزگىچۇ يەتتى. ئۇنداق بولغاندىكىن، مانا پۇتقا مەسى قىلىشتىن ئىبارەت بولغان، مانا بۇ نەرسىنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ھەدىس بىلەن نېمە؟ سابىت. ھەدىسى مەشھۇر. بۇنى ھەدىس مۇستەفىز دەيدۇ، يەنى بۇنىڭكى ئۆزى ئەينەن لەپزىي بولمىسىمۇ، مۇتەۋاتىرگە ئىككى. بىرسى مەنەۋى مەنىسى، يەنە بىرسى لەپزىي. ئەمدى لەپزىيدە بولغىنى بۇ ناھايىتى كۈچلۈك. بۇنىڭدا ھېچقانداق نېمىچۇ شەك يوق. ئەمما لەپزىي بىر-بىرسىگە ئوخشىمايدۇ، ئەمما مەنىسى ئوخشايدۇ. قانداق؟ مانا مانا شۇ مەسى قىلىشنىڭكى مەسىلىگە كەلسەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مەسى قىلدى دەي، ساھابىلەر مۇنداق قىلدى، ھەر خىل تەلەپپۇز ئىشلىتىدۇ، ئەمما مەنىسى بىر. مانا مەنىسى بىر بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى مۇتەۋاتىر دەپچۇ ئاتايدۇ. مۇتەۋاتىر دەپ ئاتىغان بولغاندىكىن شۇڭا بۇنىڭغا ئىنكار قىلىشنىڭ ئۆزى مۇبتەدىئ، يەنى بىدئەتخور دەپ، يەنى بۇ بىدئەتنى پەيدا قىلغان، سۈننەت قارشى چىققان، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سۈننىتىگە ئۇنىمىغان كىشى دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا قارىلىدۇ. شۇڭا بۇ يەردە جەرىر ئىبن ئابدۇللانىڭكى ئۆزى بۇلارنى ھەيران قالدۇرۇشى، مېنى مۇشۇ ھەيران قالدۇرىدىكەن. قالدۇرغاندىكىن، شۇڭا ما يەردە ئەمدى مائىدىنىڭكى چۈشكەندىن كېيىن، مائىدە سۈرىسى ياكى بولمايدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولۇشىدىكى مۇشۇ 4-5 ئاينىڭكى ئالدىدا بۇ جەرىر ئىبن ئابدۇللا بۇ يەنە مۇسۇلمان بولىدىكەن. يەنى دېمەك، ئەگەر ئۇنىڭدىن بۇرۇن بولغان بولسا، مەسىلەن، مائىدە سۈرىنىڭكى چۈشۈشىنىڭكى ئالدىدا بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ما ئايەت بىلەن ما ھەدىسنىڭكى ئۆزى مەنسۇخ دەپ، مانا ئۆتۈككە، ئاياققا مەسى قىلىشى دۇرۇس ئەمەس دەيتتۇق. ئەمما جەرىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋاپات بولۇشىدىكى بىر قانچە ئاينىڭكى ئالدىدا، يەنى سۈرە مائىدە چۈشكەندىن كېيىن بۇنى رىۋايەت قىلدى ۋە ئۇنىڭدىن باشقا مانا ئالدىغى دەرستە ئۆتۈپ كەتتى، بىر قانچە ساھابىلەرنىڭ ئۆزى شۇ شۇنداق رىۋايەت قىلدى. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا مەنسۇخچۇ ئەمەسكەن. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يول قويغان، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ سۈننىتى ئىكەن دېگەنلىكىنى نېمە قىلىدۇ؟ ئىسپاتلايدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي. ھەدىس بايان قىلغان ئىسھاق ئىبن نەسر. دېدى ئۇ ئىسھاق. ھەدىس بايان قىلسا ئەبۇ ئۇسامە، بۇ كىشى ئەمەشتىن، ئەمەش بولسا مۇسلىمدىن، مۇسلىم بولسا مەسرۇقتىن، مەسرۇق بولسا مۇغىرە شۇبىدىن. دېدى ئۇ مۇغىرە شۇبە، تەرەت ئالدۇرغان ئىدىم، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگىچۇ تەرەتچۇ ئالغۇزغان ئىدىم. ياكى ۋەددەئتۇ، ۋەدۇئە يەدەئۇ دېگەن. دېگەن تەرەت ئالدى، ۋەدائە يەدائۇ دېگەن تەرەت ئالدى دېگەن گەپ. ۋەددەتۇ تەرەت ئالغۇزدۇم. يەنى تەرەت ئالغۇزدۇم دېگەن سۇنى ئەكىپ بەردىم، مۇشتاق قىلىپ بەردىم، سۇنى شۇ قۇيۇپ بەردىم، مۇشتاق تەرەت ئالغۇزدۇم دېگەن گەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنداق بىر ئادەم تەرەت ئېلىپ قويغاندا ئۇنداق ئاغرىق ئەمەس. يەنى سۇنى، ئىۋرىقنى ئەكىرىپ يا قاچىنى ئەكىرىپ مۇنداق قۇيۇپ بەردىم، بىر قانچە رىۋايەت بارغۇ، شۇنداقچۇ قىلدىم. شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەسىھ قىلغان ئىدى، ئۆزىنىڭ ئىككى ئۆتۈككە ۋە ناماز ئوقۇغان ئىدى. دەپ مۇشۇنداق نېمە قىلدى، دېدى. ئانداق بولغاندىن كېيىن، مانا ما ھەدىسكە مۇناسىپ، يەنى ئۆتۈك بىلەن ناماز ئوقۇساق نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇس ئىكەن. يەنى بەزى ئادەملەر ئۆتۈك بىلەن ناماز ئوقۇساق بولمايدۇ، يالىڭاچ ئوقۇشىمىز كېرەك دەيدىغان مۇشۇ تەتۈر چۈشەنچىگە ئىگە بولۇپ قالغان بىر ئادەملەر بوپتىكەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. چۈنكى بىز مۇنداق قىلىشىمىز كېرەك دەپ. تىرىشتا دەپتىكەن. بابۇن ئىزا لەم يۇتىممەس سۇجۇدە. بۇ بىر بابتۇر. قاچانكى كامىل مۇكەممەل قىلالمىسا ئۇ ئادەم سەجدىنى. سەجدىنى مۇكەممەل قىلالمىسا قانداق بولىدۇ؟ يەنى قانداق ھالەت بولۇپ قالىدۇ؟ ئۇنىڭ ھۆكمى قانداق بولىدۇ؟ قانداق ئىش بولىدۇ ئۇ ئادەمگە دەيدۇ. ئەمدى ئەتەممە يۇتىممۇ. تەممە يەتۇممۇ دېگەن نېمە بولدى؟ تامام بولدى دېگەن گەپ. يەنى پۈتۈنلەشتى، 100% بولدى دېگەن گەپ. ئەتەممە يۇتىممۇ ئەپئەلە يۇپئىلۇ بابىدىن بولغان. مانا بۇ نېمە؟ مۇزاپ سۇلاسى. ئانداق بولغاندىكىن تامام قىلدى دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ يەنى شۇ نەرسىنى ئۆزى 100%چۇ قىلدى، تولۇق قىلدى، كامىل، مۇكەممەل قىلدى دېگەن مەنىدە بولىدۇ. يەنى بۇ يەردە بىر ئادەمنىڭ ئۆزى سەجدىنى تولۇق مۇكەممەل قىلمىسا، يەنى قانداق مۇكەممەل قىلىدۇ؟ يەنى سەجدە دېگەن گەپنىڭ ئۆزى يەرگە باشنى قويدى دېگەن گەپ. يەرگە بېشىنى قويدى دېگەن گەپ، بېشىنى قويغاننىڭ ئىچىدە پېشانىسىدىن نېمە بولىدۇ؟ شەرئىي تەرەپتىن بۇرنىنى تەگكۈزۈش كېرەك. بۇرنىنى تەگكۈزۈپ كىرگەندىن كېيىن ئۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ھېچ بولمىدىگەندە ئۇ تەگكۈزۈپ، سۇبھانە رەببىيەل ئەلانىڭكى ئۆزىنى ئەڭ ئاز ئۈچ قاتارچۇ دېيىش كېرەك. مانا كامىل مۇكەممەل ئەڭ ئاز. بولمىسىچۇ، مۇنداق، مۇنداق، مۇنداق قىلساق، ئۇ چاغ سەجدە قىلغان بولىدۇ، ئەمما دورامچۇ بولۇپ قالىدۇ. مانا مۇشۇنداقچۇ قىلىش كېرەك. ئاندىن كامىل مۇكەممەلچۇ بولغان بولىدۇ. ئەگەر بىر ئادەم مۇشۇنداق سەجدە مۇشۇنداق قىلمىسا قانداق بولىدۇ؟ ئەمدى بۇ يەردە بۇ ئىككى بابنىڭكى ئۆزىنى بۇ ھېلىقى، ئەبۋابۇ سۇترەتىل ئەۋرەت دېگەن بۇ بابقا كىرگۈزۈپ قويىدۇ. يەنى ئۆرەت جاينى يېپىشنىڭكى بابى دېگەن، مانا مۇشۇ مەزمۇندا، يەنى كىيىم كىيىپ، ئۆرەت جاينى يېپىش دېگەن بىر مەزمۇندىكى بىر بابتا كېتىپ بارتۇق. ئەمدى بۇ باب بىلەن بۇ ھېلىقى سەجدىگە تامام قىلالمىسىگە بۇ گەپنىڭ ئاساس مۇناسىۋەت يوق. شۇڭا بەزى بۇخارىينىڭكى نۇسخىلىرىنىڭ ئۆزىدە بۇ ئىككى بابنىڭ ئۆزى ما يەردە يوق ئىكەن. ئەسلى بۇنى كىتابۇ سىپەت سالا دېگەن يەرگە قويغان بولسا، ئەسلى بۇ مۇۋاپىق بولاتتى. شۇڭا بەزى ئۆلىمالىرىمىز، يەنى بەزى نۇسخىلارنىڭ ئۆزىدە بۇ يەردە يوق ئىكەن. بۇ يەردە يوق ئىكەن. يەنە بەزى نۇسخىلاردا مۇشۇ يەردە باركەن. شۇڭا بۇ يەردە يەنە بىر شۇ نۇسخىلارنىڭ ئۆزىدىن ئىمام بۇخارىيدىن، يەنى ئۆزى يېزىپ، ئاڭلاپ، شۇ چاغنىڭ ئۆزى ھەر بىر ئادەم قەلىمىدە يېزىپ قالغان بىر قانچە نۇسخىلار باركەن. شۇ نۇسخانىڭ ئۆزى يەتتە، سەككىزمۇ، 10 نەچچە نۇسخا. شۇ چاغنىڭ ئۆزىدە ئالىملار ھەر نۇسخىنى شۇ تېپىپ، ھەممىنى سېلىشتۇرۇپ، قايسى سەل ئىشەنچلىك، قايسى نېمە دەپ، مانا شۇنىڭ ئىچىدىكى قايسى نۇسخا بەك ئوبدان بولسا، شۇنى ئاساس قىلغان. شۇ ئاساس قىلغان نۇسخىنىڭكى ئۆزىدە بىزنىڭ قولىمىزدا ھازىر ئوقۇۋاتقىنى، مانا ما نۇسخىنىڭ ئۆزىدە ما سەجدە دېگەن، سەجدە تولۇق قىلالمىسا قانداق بولىدۇ دېگەن باب باركەن. ما تۆۋەندىكى ھەم ئىككى باب ھەم باب. ئۇنداق بولغاندىكىن شۇنىڭغا ئاساسەن، ئاشۇ نۇسخا، ئاشۇ ئىمام بۇخارىي مۇشۇنداق قىلغان ئوخشايدۇ دەپ، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن نېمە بولدى بۇنى؟ مۇشۇنداقچۇ قويۇقلۇق. ئەمدى بۇنداق قويۇش دەپ بەزى ئاشۇنداق دەيدۇ، لېكىن ئۇنداق بولغاندىكىن بۇ باب بىلەن يۇقىرىقى باب بىلەن ئاشۇ مانا، ئاشۇ بابنىڭكى ئوتتۇرىسىدىكى مۇناسىپ نېمە؟ ئەمدى بۇ يەردە ئۆرەت جايىنى يېپىشتىن ئىبارەت بولغان نەرسە بولاتتى. ئانداق بولغاندىكىن ئۆرەت جايىنى يېپىپ تۇرۇپ ناماز ئوقۇشقا كىيىم-كېچەك كىرىش، بۇنداق قىلىش كېرەك دەپ، كىيىمگە ئالاقىدار بولغان مەيلى پېشانىسى، كىيىمنىڭكى، يېڭىنى ياكى ئېتىكىنى قويسۇن، ھەممىسىگە ئالاقىدار بولغان ياكى پالازا بولسۇن يا جەرمە، ھەممىنى بۇنىڭ گېپىنى شۇ دېدى. چۈنكى كىيىمگە ئوخشايدۇ دەپ. سەجدىنىڭ گېپىنى ھەم دېدى. سەجدىنىڭ گېپىنى دېگەندىن كېيىن، سەجدىگە ئالاقىدار بولغان گەپنىڭ ئۆزى بۇ بابتىن بار ئەنە. سەجدە تامام قىلمىسا، ئانىدا سەجدىنى ئانداق قىلسا دېگەندىن كېيىن ئىككىسىنىڭكى ئوتتۇرىدا مۇناسىۋەت شۇ چىقتى. شۇ ئېتىبارلا بۇ يەردە نېمە قىلدى دەيدۇ بەزەنلەر. مانا مۇشۇنداق ئىمام بۇخارىي بۇنى كەلتۈرگەن. بۇنى شۇ كەلتۈرگەن. ئەمما يەنە بىر يەرگە كەلگەن ۋاقتىمىزدا بۇ مەزمۇننىڭ ئۆزى سەل ئۆزگەرتىپ، ئەينى بويىچە ئۇنى شۇ دەيدۇ. ئىمام بۇخارىينىڭ ئادىتىچۇ مۇشۇ دەپ نېمە قىلىدۇ، قارايدۇ. ئەمدى بولمىسا، بۇ سەجدە كامىل قىلىش قىلماسلىقنىڭ ئۆزى، نامازنىڭ سۈپەتلىرى دەپ شۇ بابتا كېلىدۇ، ئەنە. ئۇ چاغنىڭ ئۆزى دېگەن بولسا ناھايىتى مۇۋاپىقتى. لېكىن، يەردە سەجدىنى، ھېلىقى تاشقا قىلسا بولامدۇ، توپىغا قىلسا بولامدۇ؟ مەسىلەن، ئاياغ كىيىپ يا ئۆتۈك كىيىپ ناماز ئوقۇسا بولامدۇ دېگەندىن كېيىن، بۇ ئېتىباردا ئاندىن كېيىن شۇ سەينىڭ ئۆزىنى، يەنى سەينىگە ئالاقىدار گەپ چىققاندىن كېيىن بۇنى بىر تولۇقتۇرۇۋاتىدۇ. ئاشۇ سەينىڭ ئۆزىنى ئاشۇ تاشقا يا قىزىق يەرگە ياكى سوغۇق يەرگە قالغان ۋاقىت ئۆزىدە كامىل مۇكەممەل قىلمىسىڭىز بولمايدۇ. مەن پېشانەم توڭلاپ كەتتى، ئىسسىپ كەتتى، قىزىپ كەتتى دەپ ئاندا-مۇندا قىلسىڭىز بولمايدۇ دېگەن مەزمۇندا مۇشۇنداق كەلتۈرگەن بولۇشى مۇمكىن دەيمىز ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، خەۋەر بەردى بىزلەرگە سەلت ئىبن مۇھەممەد. دېدى بۇ سەلت، خەۋەر بەردى بىزگە مەھدى دەيدۇ. بۇ ئادەم ۋاسىلدىن رىۋايەت قىلىدۇ. ۋاسىل بولسا ئەبى ۋائىلدىن، ئەبى ۋائىل بولسا ھۇزەيپىدىن. كۆردى بۇ ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىر ئادەمنىكى كامىل، مۇكەممەل قىلمايدۇ رۇكۇنى ۋە سەجدىنى. رۇكۇ بىلەن سەجدە كامىل قىلمايدۇ. قانداق قىلىدۇ؟ مانا ھازىر بارغۇ بەزى ئادەم مۇنداق، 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 مۇنداق قىلىپ قويغان. يەنى سەجدىنى سەجدىدەك، رۇكۇنى رۇكۇدەك قىلمايدۇ ھازىر دېگىنىمىزدەك. بۇنى كۆردى. ئۇ ۋاقىتتاكى بۇ ئادەم ئۆزىنىڭكى نامىزىنى تۈگىتىۋىدى ئەمدى. شىپاڭ، شىپاڭ، شىپاڭ ئوقۇپ باشلاپ قىلىۋىدى. دېدى، مانا بۇ ئادەمگە ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ما سەللەيتە، ناماز ئوقۇمىدىڭ. ناماز، ناماز ئەمەس، دېدى. دېگەندىكى دېدى بۇ ئەبۇ ۋائىل، ۋە گۇمان قىلىمەن شۇ ھۇزەيپىنى، دېدى ھۇزەيپە، ئەگەر ئۆلسەڭ سەن، ئۆلگەن بولسەن، مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۈننىتىنىڭكى غەيرىنىڭ ئۈستىگە، مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۈننىتىگە ئاساسەن ئۆلگەنچە بولمايسەن، دەپ مۇشتاق دېگەندەك يادىمدا بار، دەپ مۇشتاقچۇ ئەبۇ ۋائىل مۇشۇ گەپنىچۇ دېدى، دەيدۇ. يەنى دېمەك، رۇكۇ بىلەن سەجدىنىڭكى ئۆزىنى تولۇق بىر شەكىلدە قىلماي، ياكى بولمايدۇ، ئايان نېمىكەن، قىزىقكەن ياكى سوغۇقكەن، ئۇنى بولالمىدىم، مەن ئىشتىكىنى مۇنداق، مۇنداق قىلاي، يا تەگكۈزمەي مۇنداق قىلىپ قوي، تەگكۈزمەي، دەپ مۇشتاق قىلغان بولسا، يەنى دېمەك، سەجدە قىلىش ۋە رۇكۇ قىلىش دېگەن ئۆزى نامازنىڭكى مانا ئالتە چوڭ رۇكۇننىڭكى نېمىسى ئۇ؟ نېمە ئىككىسى. بۇ رۇكۇن بولمىدى دېگەن گەپ، رۇكۇننىڭ بىرسى بولمىغان ۋاقتىمىزدا نامازچۇ بولمايدۇ. بۇ زاھىرچۇ مېنىڭ مۇشۇ. ئەمدى بولمايدۇ. ئانداق بولغاندا ھېچ بولمىدى، رۇكۇ دېگەن نېمە؟ سەجدە دېگەن نېمە؟ ئەمدى لۇغەت مەنىسى بار. رۇكۇ دېگەن ئېڭىشتى، سەجدە دېگەن باشنى ئۇنى تۆۋەن قىلدى دېگەن گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن ئۇ مەنى چىقسىمۇ، لېكىن كامىل مۇكەممەلچۇ بولمايدۇ. بىز بۇ يەردە ناماز ئوقۇمىدىڭ دېگەن گەپنىڭ ئۆزىدە، شۇڭا بەزى ئالىملارنىڭكى ئۆزىدە نامازنىڭ ئىچىدىكى تەدىل ئەركاندىن ئىبارەت بولغان، مانا بۇ نەرسىنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ مانا پەرز، ۋاجىپ شۇ دەيدۇ. يەنى ھەر نامازنىڭ رۇكۇنى توغرا قىلىش، سەجدىدە سەجدىدەك، مانا رۇكۇنى رۇكۇدەك، مانا قىيامنى قىيامدەك قىلىشنىڭكى ئۆزى بۇ نېمە؟ نامازدىكى ۋاجىباتلىرىنىڭكى قاتارىدىن. ئەگەر ئۇنى قىلمىغان بولسا ناماز، ناماز بولمايدۇ دەپچۇ قارايدۇ. بىز نېمە دەيمىز بۇنى؟ ئۇنىڭكى ئىچىدە ۋاجىپ بولغىنى بار، ئۇنىڭ ئىچىدە سۈننەت بولغانلىرى بار. ئەمما بۇ يەردە قانداقلىق بولمىسۇن، شۇنداق قىلسىمۇ، لېكىن سەجدە نېمە بولدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋۇجۇدقا چىقتى. رۇكۇمۇ ئۈچۈن ۋۇجۇدقا چىقتى. لېكىن تولۇق بىر شەكىل قىلىپ بولالمىدى. شۇڭا ما يەردىكى ناماز ئوقۇمىدىڭ سەن دېگەن گەپنىڭ يەنى كامىل، مۇكەممەل. مانا شەرىئىتىمىز كۆرسەتكەن 100% شەكىلدىكى نامازچۇ بولمىدى دەيمىز. ناقىس ناماز بولۇپ قالدى دەپ مۇشتاقچۇ دەيمىز دەپ نېمە قىلىمىز؟ ئۇنى چۈشەندۈرۈش، مۇشتاقچۇ چۈشىنىمىز. ئەمدى بۇ يەردە ئەگەر ئۆلسەڭ سەن مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۈننىتى، يەنى يولىنىڭكى غەيرىگە ئۆلىدۇ. غەيرىگە ئۆلدى دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرسىتىپ بەرگەن بىر يول بار. ئۇ يول قاتى، مەن رۇكۇنى ۋە سەجدە تولۇق بىر شەكىلدە قىلىشتى. مەن بۇ يولنىڭكى غەيرىگە ئۈستىگە ئۆلگەن بولدۇڭ سەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈننىتىگە ئۇنىمىغان بولدۇڭ. يەنى مۇسۇلمان دېگەن گەپ بولدى ئۇ چاغ دېدى. ئاشۇنداق بولسا سۈننەت. يەنى يولىغا ئۇنىمىغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇقماي يەنە. ئۇ يەنە مۇسۇلمان بولۇپ دىندىن چىقىپ كەتمەيدۇ يەنە. بۇنى دېمەكچى ئەمدى. بابۇن يۇبتىل دەفئەيھى ۋە يۇجافى فىس سۇجۇدى. بۇ بىر بابتۇر. مانا ئاشكارا قىلىدۇ ئادەم ئىككى، ئۆزىنىڭكى ئىككى زەپئىسىنى، ئىككى ھېلىقى بىلەكنى نېمە قىلىدۇ؟ ئاشكارا قىلىدۇ. سەجدە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ۋە كاۋاك قىلىدۇ، يىراق قىلىدۇ ئادەم. سەجدە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە قىلىدۇ؟ مانا يىراقچۇ قىلىدۇ دەيدۇ. ئەمدى يۇبدى دېگەن نېمە دېگەن گەپ؟ بەدا يەبدى دېگەن ئاشكارا بولدى دېگەن گەپ. ئەبدا يۇبدى ئىبدائەن دېگەن نېمە؟ ئاشكارا قىلماق دېگەن گەپ بولىدۇ. يۇبدى دېگەن نېمە؟ ئاشكارا قىلىدۇ دېگەن گەپ. زەبئەي دېگەن گەپ دەپئۇن. دەپئۇن دېگەن يەنى ئەلۇت. يەنى بۇ نېمە بىلەن؟ ماۋۇ مايا بىلەن ماۋۇ ئارىلىقنى، مۈرىنىڭكى ئارىلىقىنىڭ ئۆزىنى بىز ئۇنى نېمە دەيمىز؟ ئۇنى دەپئى، يەنى ئەلۇت دەيمىز جەينەك بىلەن. بۇ ئىككى ئارىلىقنىڭ ئۆزىنى ھەم ئەلۇتمۇ دەيدۇ، ھەم ما يەنە سائەت دەيدۇ، ما يەنە ئەلۇت. ئەمدى بۇ دەپئى دېگەن بۇ نېمە بىلەن؟ قولتۇق بىلەن ما ئارىلىقنىڭكى ئۆزىنى نېمە دەيدىكەن؟ ماۋۇ بىلەكنىڭكى، مۇشۇ نېمىمىزنىڭكى ئۆزىنى بۇنى زەبئى دەيدىكەن. زەبئى دېگەندىن كېيىن جەينەكنىڭكى ئۆزىنى، يەنى زەبئى دەيدىكەن. يەنى ناماز ئوقۇغان ۋاقتىمىزدا بۇ ئادەم سەجدە قىلغان ۋاقتىدا قانداق قىلىدۇ؟ بۇنى ئاشكارا قىلىدۇ. مۇنداق قىلىۋالماي، مۇنداقچۇ قىلىدۇ. مۇنداقچۇ بۇ يەردە يىغىۋالمايدۇ دەيدۇ. ۋە جاپا يۇجاپى. جاپا يۇجاپى دېگەن گەپ، جاپا يەجپۇ، جافائەن دەيدۇ. جاپا دېگەن گەپ يىراق قىلدى دېگەن، يىراق بولدى دېگەن گەپ. يىراق بولدى دېگەن گەپ، يەنى جاپا يۇجاپىنىڭكى ئۆزى ساپەرە يۇساپىرى ئىشتىراك بولسىمۇ، لېكىن بۇ يەردە ئىشتىراك مەنە ئەمەس. يەنى يىراق قىلىدۇ بۇ ئادەم ئۆزىنىڭكى ئاشۇ نېمىسىنى، مۇشۇ بىلىكىنىڭكى ئۆزىنى سەجدە قىلغان ۋاقتى ئۆزىدە بېقىنىغا چاپلىماي يىراقچۇ قىلىدۇ. مۇشۇنداق ناماز ئوقۇيدۇ دەيدۇ. بۇ كىمگە خاس؟ ئەرلەرگە خاس. ئەمما ئاياللارغا قارىغان، ئاياللار قانداق قىلىدۇ؟ ئاياللارنىڭ ئۆزى قانچىكى ئۆزى چاپلاپ، مانا ئاشۇ سەجدىنى ئاشۇ يەرگە قىلىپ، مۇشتاقچۇ قىلىدۇ. بۇ ئەبۇ داۋۇد رەھمەتۇللا ئەلەيھى رىۋايەت قىلغان ھەدىسىگە ئاساسەن، مانا مۇشتاقچۇ قىلىدۇ دەيمىز. ھەم ئىمام شاپىئىمۇچۇ سۈننەت مۇشۇ دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدا قارايدۇ. بىزمۇچۇ ئاشتاقچۇ قارايمىز. بۇ يەردە قوپۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى مۇنداق يوقكەنغۇ دەيدىغان مۇشۇنداق بىر نېمىلەرچۇ بار. ھەدىسىگە مانا ئىمام بۇخارىينىڭكى سەھىھ بۇخارىي ياكى ئىمام مۇسلىم سەھىھ مۇسلىم دەيمىز. ئۇنىڭدىن باشقا ئەبۇ داۋۇد، تىرمىزى قاتارلىق نېمە، مۇھەددىس ئالىملارنىڭ ھەدىسلىرىچۇ، ھەدىس كىتابلىرى بار. بۇنىڭغا ئاساسەن ئاياللارنىڭكى شۇڭا پىقھىي كىتابنىڭ ئۆزىدە مانا قانداق قىلىدۇ، مانا مۇشۇنداق قىلىدۇ. ئاياللار، ئەرلەر بولسا مۇنداق كاۋاك قىلىدۇ، يىراق قىلىدۇ، بېقىنى ۋە نېمىسىنىڭ ئارىلىقىنى دېيىشچۇ شۇ. دېدى ئىمام بۇخارىي. ئەمدى فىس سۇجۇد دېگەن ھەم يۇبدىغا ھەم يۇجاپىغا ھەر ئىككىلىسىگە مۇتەئەللىق. ئىككىلىسىنىڭ نېمىسى ئۇ مەمۇلى. شۇڭا ئاشكارا قىلدى بۇ ئادەم ئۆزىنىڭكى مۇشۇ نېمىسىنىڭكى ئۆزىنى قولتۇقىنى، يەنى بىلەكنىڭكى ئۆزىنى سەجدە قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە دېدۇق. ۋەينا يىراق قىلىدۇ ئۇ ئادەم شۇ ئۆزىنىڭكى ئاشۇ بىلىكىنىڭكى ئۆزىنى نېمە قىلغان، سەجدە قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە يىراق قىلىدۇ دەپ ھەر ئىككىلىسىگە مەنە ئېيتىشىمىز شۇ. دېدى ئىمام بۇخارىي، خەۋەر بەردى بىزلەرگە يەھيا ئىبن بۇكەير، دېدى ئۇ يەھيا. ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە بەكر ئىبن مۇزەر. بۇ ئادەم جەپەر، جەپەر بولسا ئىبنى ھۇرمۇزدىن، بۇ كىشى بولسا ئابدۇللا مالىك ئىبنى بۇھەينىدىن. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر قاچانكى ناماز ئوقۇسا، مانا يايتتى، كەڭرى قىلتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئىككى قولىنىڭكى ئارىلىقىنى كەڭرى قىلاتتى. ئىككى قولنىڭ ئارىلىقى، قول ھەم مۇشۇ ھەممە قول. بۇ يەردە يەد دەپ كەلسە، مۇشۇ ھەممىسى يەد بولىدۇ، قول بولىدۇ. ما يەردە سائىدە، ما يەردە ئەلدۇد ياكى نېمە؟ دەب دەپ ئاتىلىدۇ. يەنى قولنى مۇشۇنداق كەڭرى نېمە قىلتى؟ مۇشۇنداق يايتى دەيدۇ. پەررەجە يۇپەررىجۇ دېگەن نېمە قىلتى؟ ئاچتى، كەڭرى قىلتى دېگەن گەپ. ھەتتاكى ئاشكارا بولدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى قولتۇقىنىڭكى ئاقلىقى نېمە بولدى؟ ئاشكارا بولدى. ئاشۇ قولتۇق ئاشكارا بولغاندا مۇشۇنداقچۇ قىلتى دەيدۇ. ئەمدى بۇنىڭدا بۇ يەرگە تەگكۈزمەيمىز. يەرگە تەگكۈزمەي، ئەر كىشىلەرنىڭكى ئۆزى سەجدە قىلغان ۋاقتى ئۆزىدە مۇشۇ كەڭرى قىلىمىز. ئەمما بۇنى ئاشۇ ھېلىقى تۆگە ئولتۇرغاندەك لاققىتى مۇنداق قىلىش ئۇ بولمايدۇ ئەمدى. ئۇ تۆۋەندە كېلىپ چىقىدۇ ئەمدى. ۋە دېدى لەيس. ھەدىس بايان قىلدى ماڭا جەپەر رەبىيە يۇقىرىقى ھەدىستىكى ئوخشىشى نېمە قىلدى؟ مانا، رىۋايەتچۇ قىلىپ، ھەدىس بايانچۇ قىلىپ بەرگەنتى دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە دېدى لەيس. ھەدىس بايان قىلدى جەپەر رەبىيە. ئەمدى لەيس دېگەن ۋاقىت ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە يا بۇكەير ئىبنى مۇزرىغا ئەتىپ بولغان بولىدۇ. ئەتىپ بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىمام بۇخارىينىڭكى شەيخى يەھيا بۇكەير، ئۇنىڭدىكى لەيس بولغان بولىدۇ. ياكى بولمايدۇ، جەپەرگە ئەتىپ دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇكەير. بۇ لەيسنىڭكى شەيخ ئۇستازى بولىدۇ. ئاندىن كېيىن ۋاسىتە بىلەن ئىمام بۇخارىينىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ ئۇستازى بولىدۇ. ئەمدى بۇ بۇنداق دېيىشنىڭ ئۆزى ما ھەدىسنىڭكى ئۆزىدە سەنەدتە ئاشۇنداق بىر خىل سەنەد. ئۇنىڭ ئىچىدە لەيستىن ئىبارەت بولغان بۇ ئادەمنىڭ ئۆزى يەنە بىر سەنەد بىلەن نېمە قىلغان؟ ما ھەدىسنىڭ ئۆزىنى رىۋايەتچۇ قىلغان، يەنى ئىككى سەنەدلىك دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. ئەمدى بىز ئەمدى ئاللانىڭ رەھمىتى بىلەن ئەبۋابۇ سۇترەتىل ئەۋرەتى، سەترەتىل ئەۋرەتى، سەترىل ئەۋرەتى دېگەن بابنىڭكى ئۆزىنى بىز نېمە قىلدۇق؟ تۈگەتتۇق. شۇنىڭ بىلەن بۇ بابنىڭكى ئۆزى قانچە باب بولدى؟ 27 دانە باب بوپتۇ. 27 دانە بابنىڭكى ئۆزى شۇ. ئەمدى بۇ يەردە ھەدىس قانچە؟ ھەدىسنىڭكى ئۆزى. مەسىلەن، مەرپۇ ھەدىس دېسەك، بەزى ئالىملار ئاشۇنداق يازىدۇ. بۇنىڭدا شۇ 40-50تەك ھەدىس باركەن، يەنى 39 دانە ھەدىس دەيدۇ. ئۇنىڭغا ئاندىن كېيىن، 41، يەنى بۇ ھېلىقى مۇئەللەق ۋە ھېلىسىنى قوشساق، 41 دانە ھەدىس باركەن. ئۇ چاغىمىزدا 15، يەنى ئومۇمىسى ۋە شۇ ھېلىقى 50 نەچچىدەك ھەدىسچۇ بولىدىكەن ئەمدى. شۇنىڭ بىلەن ئەبۋابۇ سەترىل ئەۋرەتى، يەنى ئۆۋرەت جايىنى يېپىشنىڭكى ئالاقىدار بولغان مانا مەزمۇن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رىۋايەت قىلغان، مۇشۇ ئىمام بۇخارى رىۋايەت قىلغان ھەدىسكە ئاساسەن بۇنىڭ بىلەن نېمە قىلدى؟ تۈگىدى. ئەمدى ئۆۋرەت يېپىشقا ئالاقىدار بولغان ئاشۇ ھەممە نەرسە ئالاقىدار، ھەممە نەرسە سۆزلىدى. بۇ ئۆۋرەتكە ئالاقىدار نەرسە يوق بولمىسا، كىيىمنى ئانداق كىيسۇن، ئۆتۈكلەر ئوقۇدى، مۇنداق دېگەن نېمە يوق. ئەمما شۇما ئۆۋرەت جايىنى ياپىدىغان نەرسە كىيىم بولغاندىكىن، بىھېسابتا بۇ ئاياق، كەش ۋە ھاكازا، مۇنداق سەجدىگە ئالاقىدار، نە قىلىش، ھەممىسى شۇنىڭغىچۇ ئالاقىدار. چېتىقلىق. شۇڭا بۇ گەپنى شۇ دېگەن گەپ. شۇڭا بۇ يەردە 28، 27 دانە بابنى ئوتتۇرىغا قويۇشى شۇ ئىمام بۇخارىينىڭكى. ئەمدى بىز ئەمدى ئەبۋابۇ ئىستىقبال قىبلەتى دېگەن بىر نېمىگە كەلدۇق ھازىر. مانا بۇ بىر بابقىچۇ كەلدۇق. يەنى قىبلىغا ئالدىنى قىلىشنىڭكى بابلىرىدۇر بۇ، دېدى. ئەمدى نامازنىڭكى رۇكۇنلىرىنىڭكى بىرسى ئۆۋرەت جايىنى يېپىشتى. ئىككىنچىسى نېمە؟ قىبلىگە نېمە قىلىش؟ ئالدىنى قىلىش. بۇ نامازنىڭ نېمىسى ئۇ؟ رۇكنى. مانا بۇ قىبلىغا ئالدىنى قىلماي ناماز ئوقۇغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئۇ نامازچۇ بولمىغان بولىدۇ. شۇڭا ئىككىنچى رۇكۇننى بۇ يەردە نېمە قىلدى؟ ئىمام بۇخارىي ما بابنىڭ ئۆزىچۇ كەلتۈردى. ئەمدى بابۇ فەزلى ئىستىقبال قىبلەتى دەيدۇ. بۇ قىبلىغا ئالدىنى قىلىشنىڭكى پەزىلىتىنىڭكى نېمىسىدۇر؟ مانا بابىدۇر دەيدۇ ئەمدى. قىبلىغا ئالدىنى قىلىش ئەينى زاماننىڭ ئۆزىدە بىر رۇكۇن. ئۇ پەرز. ئۇنى قىلمىساقچۇ بولمايدۇ. بۇنىڭكى پەرز ئىكەنلىكى قۇرئانى كەرىمدىكى ئايەتلەر نېمە بولغان؟ سابىتچۇ بولغان. ئەمدى قىبلىغا ئالدىن قىلغاندىكى پەرز ئادا قىلدۇق. شۇنىڭ بىلەن بىرلىكتە ئاللا تائالا مانا ما ئادەملەرنىڭ ئۆزى نامازنى مانا مۇشۇ مەنبە كەتكەن قىبلىگە قاراپ ناماز ئوقۇدى. بۇنىڭكى مۇكاپاتى مانداق بولىدۇ دەپ ئۇنى نېمە قىلىدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامچۇ دەيدۇ. دېگەندىكى شۇ ساۋاب ئەمدى، مۇكاپات شۇ. مانا بۇنداق ئوقۇساق، پەرز ئادا قىلغاندىكى بىزگە يەنە ئۇنىڭدىن باشقا قانداق ساۋابلار بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى قىبلە دەپ كەلسە، ئەسلى قەبىلە يەقبۇلۇ قوبۇل قىلدى، يەنى ئالدىدا دېگەن گەپ بولىدۇ. يەنى ئالدىدا دېگەن گەپنىڭكى ئۆزىدە يۈز، ۋىجاھەت، يەنى يۈز ئالدىدا دېگەن گەپ. بىر مۆمىن مۇسۇلمانغا نىسبەتەن داۋاملىق ئۇ ئادەمنىڭكى ئالدى يۈزى نېمىدە بولىدۇ؟ ئالدى يۈز تەرەپ بولىدۇ. يۈز تەرەپ دېگەن قىبلە. بىزنىڭكى مۇھىم ئىبادەتنىڭكى بىرسى ھەم تۆت، بەشىنچى ئىبادەتنىڭكى بىرسى ھەج. نەدە بولىدۇ؟ ئاشۇ، مانا مەككە دېگەن ئاشۇ رايوننىڭكى، ئاشۇ كەبە دېگەن يەرنىڭ ئۆزىچۇ بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ ئېتىبارلا بۇ ئىنسانلارنىڭ داۋاملىق يۈزى ئاشۇ يەرگىچۇ قارايدىغان قەلبى، ھەممە نەرسىسى. مانا بۇ ئېتىبارلا ئۇنى نېمە دېدى؟ ئۇنى قىبلە. يەنى ئالدىنى قىلىدىغان جاي. يەنى ناماز ئوقۇغان ۋە ھەج قىلغان ۋاقتىدا بېرىپ ئۇ يەردىچۇ قىلىدىغانچۇ جاي دېگەن ئاشۇ مەنى بىلەن نېمە دېدى؟ بۇنى قىبلە دەپچۇ ئاتالدى. ئەمدى ناماز ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ قىبلىگە، قىبلە دېگەن نېمە دېگەن گەپ بولۇپ، بۇ يەردە ئەسلى مەنىسى كەبە. كەبىنىڭكى شۇ كەبە بولغانلىق سەۋەبى بىلەن ئاندىكى بۇنىڭكى ئىسمىنى قىبلە، يەنى ناماز ئوقۇغان ۋاقتىمىزدا ۋە باشقا ئىش قىلغان ۋاقتىمىزدا شۇ يەرگە قارايدىغان جاي دېگەن بولدى. بۇ قىبلىنى زىكىر قىلىپ، ئۇ يەردە كەبىنى نېمە قىلىمىز؟ ئۇ يەردە ئىرادە قىلىمىز. ئانداق بولغاندىكىن قىبلىغا ئالدىنى، يەنى كەبىگە ئالدىنى قىلىش. چۈنكى كەبە دېگەن بەيتۇللا، ئاللانىڭ ئۆيى. ئۇنى قۇرئانى كەرىمدە نېمە قىلغان؟ بۇ يەردە ئاللا بۇيرۇغان. ناماز ئوقۇغاندا ئاشۇ يەردە شۇ ئوقۇڭلار دەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ كەبىگە ئالدىنى قىلىش. ئەمدى كەبىنىڭكى ئۆزىگە ئالدىنى قىلىشنىڭ ئۆزى ناماز ئوقۇغان ۋاقتى ئۆزىدە ھەرەمىل مەسچىتنىڭ ئىچىدىكى ئادەم ناماز ئوقۇغان بولسا، كەبىنىڭ ئەينى تېپىش پەرز. ئەينىنى ھەرەم مەسچىتنىڭ ئىچىدە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ ھەرەم، مەسچىت ھەرەم بارغان، ئۆرپ-ئادەت ئاتىلىۋاتقان. ئاشۇ مەسچىتنىڭ ئىچىدە ئوقۇغان ئادەم جەزمەن كەبىنىڭ ئەينەن ئۇتتۇ شۇنى تېپىش كېرەك. مانا ئۇنىڭكى غەيرى تېپىپ قالسا نامازچۇ بولمايدۇ. ئەمدى ھەرەمنىڭكى، مەسىلەن، ھەرەم مەسچىتنىڭكى سىرتتىكى ئادەملەر. سىرتتىكى ئادەملەرمۇ، مەسىلەن، ھەرەمنىڭ ھۇدۇدى. ھەرەم دەپ بىر جاي بار، ئەنە، ھەرەمنىڭ ھۇدۇدى. ھەرەم مەسچىتنىڭكى ئارىلىقىدىكى ھەرەمنىڭ ھۇدۇدى بولىدۇ. شۇ يەردىكىلەر نېمىنى تېپىش كېرەك؟ مەسچىدىل ھەرامنىڭكى ئەينىنى تېپىش كېرەك. مەسچىدىل ھەرام، چۈنكى ئۇنىڭ ئىچىدە كەبە بار. بۇنى تېپىش كېرەك. ئەمدى ھەرەمنىڭ سىرتىدىكى ئىنسانلارچۇ؟ ئۇ ھەرەمنىڭ سىرتىدىكى ئىنسانلار، مەسىلەن، ھىل دەيدۇ، مەسىلەن، مىقاتنىڭكى سىرتىدىكى بۇلار، مانا ئاشۇ ھەرەمنى تېپىش كېرەك. يەنى ھەرەم، چۈنكى ھەرەم ئايەدە، ئايەدە دەيمىز يا، دېگەندىكى شۇ يەرنى تېپىشچۇ مۇۋاپىق بولىدۇ. ئەمما يىراقتىكى ئىنسانلارچۇ شۇ ھەرەمنىڭكى، مەسجىدىل ھارامنىڭكى، كەبىنىڭكى تەرىپىنى تېپىش كېرەك. ئەينى تېپىش شەرت ئەمەس. ئاشۇنىڭكى ئۈنى، ئاشۇ تەرىپىنى تاپساقچۇ بولىدۇ. يەنى، مانا ھەرەمدە مۇشۇنداق نېمە قىلامىز. بىز تەرەپنى تاپساق، يەنى كەبە دېگەن مۇشۇ تەرەپتە، ھەرەم دېگەن مۇشۇ تەرەپتە، مەككە دېگەن مۇشۇ تەرەپتە دەپ، مانا يەر شارىنىڭ نەدە بولسۇن، شۇ تەرەپنى تېپىپ ناماز ئوقۇشىمىز نېمە ئۇ؟ پەرز. ئۇ نېمە ئۇ؟ پەرز. مانا بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ قىبلە دەيمىز. بۇنداق ئوقۇشى كېرەك. دەيدۇ ئىمام بۇخارىي، ئالدىنى قىلىدۇ بۇ ئادەم، قىلدۇرىدۇ بۇ ئادەم ئۆزىنىڭكى ئىككى پۇتىنىڭكى ئەتراپلىرىنى. ئۆزىنىڭ ئىككى پۇتىنىڭ ئەتراپلىرى نېمە؟ ئۇششاق بارماقلىرىنى. ئۇششاق بارماقلىرىنىڭ ئۆزىنى بۇ ئادەم قىبلىغا ئالدىنى قىلىدۇ. يەنى قانداق قىلىدۇ؟ مەسىلەن، سەجدە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ھەم ئولتۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق قىلىدۇ؟ ئولتۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئۆزى، پۇتىنى تېيەپ، ئۆزىنىڭكى سول سۆڭگىچىنىڭ ئۈستىدە ئولتۇرۇپ، ئۇنىڭدىكى ئۇ پۇتىنى ئانداق قىلىدۇ، ھەم ئوڭ پۇتىنىڭكى ئۆزىنى مانا ئاشۇ مايا تېيەپ، كۆتەرمەي، ئۇنى ئولتۇرغان ۋاقتىدا شۇ نېمىگە، قىبلە تەرەپكە قارىتىدىغان گەپ. قىبلە تەرەپكە قارىتىپ، ھەم ئېڭىشكە سەجدە قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە مۇشتاقچۇ قىلىدىغان گەپ. بۇ يەردە ئەمدى بۇنداق دېيىشنىڭكى ئۆزى، يەنى ناماز ئوقۇغان ۋاقتىمىزدا پۈتكۈل ۋۇجۇدىمىز بىلەن ئاللا تائالا، مانا ئاش كەبىگە قارىساڭ، ماڭا قارىغاندەك بولىسىلەر دەپ ئاشتاق دەپ بۇيرۇغاندىكىن، يەنى ئىمكان بولغانغا ئاساسەن پۈتۈن ۋۇجۇدىمىز ۋە ئەزالىرىمىزنىڭ ھەممىسى قىبلە تەرەپكە قارىتىش كېرەك. قارىتىشىمىزچۇ كېرەك. بۇ نېمە ئۇ مۇھىم. بۇنى دېمەكچى. دېدى بۇ گەپنى ئەبۇ ھۇمەيد پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىپ مۇشتاقچۇ دېگەن. ئەبۇ ھۇمەيد دېگەن ساھابىنىڭ ئۆزى ئۇزۇن رىۋايەت قىلغان، مەن تۆۋەندە كېلىدۇ ھەم، ۋەسىل بولۇپ، بۇ گەپنىچۇ دېگەنتى دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس پەيغەمبىرىمىز ئەمر ئىبن ئابباس. دېدى ئەمر، ھەدىس پەيغەمبىرىمىزگە ئىبن مەھدى. دېدى ئىبن مەھدى، ھەدىس پەيغەمبىرىمىزگە مەنسۇر ئىبن سەئد. بۇ كىشى بولسا مەيمۇن ئىبن سىياھتىن، بۇ كىشى بولسا ئەنەس ئىبن مالىكتىن. دېدى ئەنەس ئىبن مالىك. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى ناماز ئوقۇسا، ئۇ ئادەم بىزنىڭ نامىزىمىزنى، ۋە ئالدىنى قىلسا، ئۇ ئادەم بىزنىڭ قىبلىمىزگە، ۋە يېسە، ئۇ ئادەم بىز بوغۇزلىغان، مەن ھايۋاننى يېسە، بەس شۇ بىر مۇسۇلماندۇر. بىز بۇنى دەيمىز، ئۇنى مۇسۇلمان دەيمىز. كى ئۇ مۇسۇلمان ئۈچۈن باردۇر ئاللانىڭكى ئەھدى ۋە ئاللانىڭ رەسۇلىنىڭ نېمىسى بار؟ ئەھدى بار. ئانداق بولغاندىكىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئانداق بولغاندا خىيانەت قىلماڭلار سىلەر، بۇزماڭلار سىلەر ئاللاغا، ئاللانىڭكى ئەھدى ھەققىدە ئاللاغا، قارشى چىقىپ، ئۇنىڭغا ۋاپا قىلماي، ئۇنداق بىر ئىشنىچۇ قىلماڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشتاقچۇ دېدى. ئەمدى بۇ يەردە قىبلىغا ئالدىنى قىلىشنىڭكى پەزىلىتى دېدۇق. قىبلىغا ئالدىنى قىلىشنىڭ پەزىلىتى مۇشۇ چىقتى. نېمە دېدى؟ بىر ئادەم مانا ناماز ئوقۇپتۇ، يەنە بىر ئادەم قىبلىغا ئالدىنى قىپتۇ. مانا قىبلىغا ئالدىنى قىپتۇ. بىز بوغۇزلىغان نەرسىنىڭكى ئۆزىنىچۇ يەپتۇ. يېگەن بولسا بۇ مۇسۇلمان بولىدۇ دېدى. يەنى مۇسۇلمان بولۇشنىڭكى بىر زاھىر ئەھۋالنىڭكى بىرسى، ئۈچ ئىشنىڭكى بىر نېمىكەن؟ قىبلىغا ئالدىنى قىلىش. يەنى قىبلىغا ئالدىنى قىلىپ ئوقۇغان، ناماز ئوقۇغان ۋاقتىدا ئاشتاق قىلغان بولسا، ھە، بۇ نېمە بولىدىكەن؟ مۇسۇلمان بولىدۇ. چۈنكى مۇسۇلمانلاردىن باشقا يەھۇدىي، ناسارانىڭ ئۆزى بىزنىڭكى قىبلىمىزگە قاراپچۇ ناماز ئوقۇمايدۇ. ئۇنىڭ قىبلىسى نېمە؟ ئۆز ئالدىغا. ھەر نەگە قايا كەلسە، ئۇ ئۆزىنىڭ كاللىسىغا قاراپ، بەزى، ناسارانىڭ ئۆزى بەيتۇل ناسىرە، پەلەستىنگە قاراپ، ئاشا قاراپ ئوقۇيدۇ، چۈنكى ئىسا ئەلەيھىسسالام ئاشا تۇغۇلغان، ئاشا ئۆتكەن دەپ. مانا يەھۇدىيلارنىڭ ئۆزىمۇ شۇ، ئۆزىنىڭكى تاپقان يەردە نەگە بولسا شۇ قىلىدۇ. ئەمما بۇلار، بۇ بىز قاراپ ناماز ئوقۇۋاتقان قىبلىگە قاراپچۇ نامازچۇ ئوقۇمايدۇ. مانا شۇ يەھۇدىي بىلەن باشقا دىنلاردىكىلەر بىلەن مانا مۇسۇلماننىڭ ئوتتۇرىسىدا پەرق ئېتىپ تۇرغان نەرسىنىڭكى بىرسى نېمە ئىكەن؟ قىبلىگە قاراپ ناماز ئوقۇش. مانا بۇ مۇسۇلمان ئىكەنلىكىنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. ئانداق بولغاندىكى پەزىلەت مانا نېمە چىقتى؟ مۇشۇ يەردىن چىقتى. ئەمدى بۇ يەردە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ئۈچ ئىشنىڭكى ئۆزىنى قىلسا بىر مۇسۇلمان بولىدۇ دېدى. بۇ يەردە نېمە يوق؟ بۇ يەردە يا ئىمان ياكى ئىسلام ۋە ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، زاكات ياكى بولمايدۇ ھەج يوق. نېمە ئۈچۈن بۇ ئۈچ ئىشنى دەيدۇ؟ چۈنكى بىزنىڭ نامىزىمىزنى ئوقۇسا دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ ناماز دېگەن گەپ قاچان پەرز بولىدۇ؟ بىر ئادەم ئىمان ئېيتىپ، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن ناماز نېمە بولىدۇ؟ پەرز بولىدۇ. مانا پەرز بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ گەپنىڭكى ئىچىدە مانا ئىمان دېگەن گەپنىڭ ئۆزىچۇ بار. بۇ بولغاندىكىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنى دېمەي، ئۇ، مەنىۋى ئىش بولغاندىكىن ئىماننىڭ ئۆزى، ما زاھىر ئىشنىڭ ئۈستىدىچۇ توختىلىۋاتىدۇ. يەنى شوئار. يەنى باشقىلار بىلەن بۇ ئىسلامنى ئايرىپ تۇرىدىغان شوئارلار بار. مانا بۇنىڭ ئۈستىدە توختىلىپ، شۇڭا بۇ گەپنىچۇ دېدى. يەنى دېمەك، مۇشۇ ئۈچ نەرسىنىڭكى ئۆزى ناھايىتى بەك نېمە؟ مۇھىم. ئەمدى بىزنىڭكى نامىزىمىزنى ئوقۇسا دېسە، ئەمدى يەھۇدىيلار، ناسارانىڭ ئۆزى ئوقۇيدىغان بىر نېمىسى بار، نامىزى بار. مانا يەھۇدىيلارنىڭكى، ناسارانىڭكى ئۇنىڭ سەجدىسى يوق. بىزدىكى ناماز بار، ئەمما ئۆزىگە تۇشلۇق. ھەپتىدە بىر ئاشۇنداق كېلىپ، مۇنداق بىر ئۆ دەپ ۋارقىراپ قويىدىغان ئۇنىڭ قىرائىتى بار، ئۇنىڭ قىيامى بار. ئەمما ئۇنىڭدا نېمە يوق؟ رۇكۇ يوق. رۇكۇ قىلمايدۇ، ئېڭىشمەيدۇ، يا سەجدىسى يوق. مانا يەھۇدىيلار كەلسە، يەھۇدىي سەجدە قىلمايدۇ، ئەنە. ئۇنىڭ بار، ئۆزىگە تۇشلۇق مۇشتاق، مۇشتاق قىلىدىغان بىر ھەرىكىتى بار، ناماز ئوقۇدۇق دەپ ئىبادەت قىلدۇق، بار شۇ مەسچىتلەردە ياكى يىغلاش تېمى دەيدىغان ئەشەگە مۇشۇنداق، مۇشتاق قىلىدىغان بىر ھەرىكەتلەر بار، ئەنە. بۇ ئۆزىگە تۇشلۇق بىر ناماز، بۇ ئىبادەت. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى ئاشۇ ئىبادەتنىڭ ئىچىدە نېمە يوق؟ مانا رۇكۇ ۋە سەجدىدىن ئىبارەت بولغان بۇ نەرسە يوق. مانا بىزنىڭكى نامىزىمىزدىكى ئاساس رۇكۇننىڭ بىرسى نېمە؟ رۇكۇ ۋە سەجدە. ئۇنداق بولغاندىكىن بىزنىڭ نامىزىمىزنى ئوقۇغان بولسا، يەنى دېمەك، بۇ ئادەم لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دەپ، ئۇنىڭدىن كېيىن بىرىنچى پەرز بولغان نەرسىنىڭكى ئۆزى ئۇنىڭدىن كېيىن بۇ ناماز ئوقۇپتۇ دېگەن شۇ گەپ بولىدۇ. پەرق شۇ، شۇ. ئەمدى قىبلىنى ئالدىن قىلىش مەسىلىسىنى ئۇنتۇدۇق. ئەمدى بىزنىڭكى زەبىھەت دېگەن نېمە؟ مەزبۇھ. يەنى بىزنىڭكى زەبىھەت دېگەن بوغۇزلانغان نەرسە دېگەن گەپ. يەنى مەزبۇھ، بۇ پائىلۇن مەنىسىدىكى ئىسىم سۈپىتى مۇشەببە بولۇپ، مەپئۇل مەنىسى شۇ كەلگىنى. يەنى بىز بوغۇزلىغان ھايۋان، بوغۇزلىغان ھايۋاننى يېدى دەيدۇ. ئەمدى يەھۇدىي ناسارانىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بۇ مۇسۇلمانلارنىڭكى بوغۇزلىغان نەرسە يېمەيدىكەن. نېمىشقا بۇ دېگەننى كاپىر، بۇ ھالال ئەمەس دەپ، تېخى بىزنى. شۇ دېمەيدىغان ئادەت باركەن. شۇنىڭكى مانا بىزنىڭكى مۇشۇ بوغۇزلىغان نەرسىنى ئۇ چاغدا يېگەن بولسا، ئاغرىماسا، بۇ مۇسۇلمان ئۇ بوغۇزلاپتۇ دەپ، بۇ نېمىنى بىلدۈرىدۇ بۇ؟ ئۇ ئادەمنىڭكى مۇسۇلمان ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ. ئەگەر بۇنى بىز بوغۇزلىغان نەرسە يېگىلى ئۇنىمىغان بولسا، بۇ دېمەك ياكى يەھۇدىي يا خىرىستىيانچۇ بولىدۇ. مانا بۇ ئايرىپ تۇرغان شوئارچۇ مۇشۇ. مانا مۇشۇنداق بولغان بولسا، بۇ مۇسۇلمان بولۇپ، مانا بۇ يەردە زىممەت، زىممەتۇللا دەيدۇ. زىممەتۇللا دېگەن نېمە دېگەن گەپ؟ ئەھدۇللا، ۋەئدۇللا دېگەنچۇ مەنىدە. مانا مۇشۇنداق مۇسۇلمان بولغان بولسا، مۇسۇلمان بولغان نېمە پايدىسى بار؟ مۇسۇلمان بولغاننىڭ پايدىسى شۇكى، ئاللا تائالانىڭكى ئەھدىسى بار. ئاللا تائالانىڭكى ۋەدىسى بار. ئۇ ئاللا تائالانىڭ ئەھدىسى، ۋەدىسى نېمە؟ يەنى قانداق بىر ئادەم مەن مۇسۇلمان بولىمەن دەپ مۇسۇلمان بولغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇنى ئاللا تائالا ئۇ دۇنيا، بۇ دۇنيادا ئۇنى مانا بەخت-سائادەت تۇرمۇشقا ئېرىشتۈرۈپ، ھەم بۇ دۇنيادىن ئىگە چىقىپ، مانا ئىنناللاھە ۋەلىييۇللەزىنە ئامەنۇ دەپ، مانا كاپىرلاردىن نېمە قىلىپ قوغداپ، ئۇنى مۇستەقىل ھالەتتە ئۆزىنىڭ ئىبادىتى قىلىدىغانغا، مانا ئۇلارنى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئۇنى نېمە قىلمايدىغانغا، بۇ كاپىركەن يا مۇرتەتكەن دەپ ئۆلتۈرمەيدىغانغا ۋە ئۆلگەندىن كېيىن جەننەتكە ئەكىرىدىغانغا نېمىسى بار؟ ئاللانىڭكى ۋەدىسى بار. بۇ ۋەدىسىنىڭ ئۈستىدە بولىدۇ بۇ ئادەم. ئۇنداق بولغاندىكىن، بۇ مۇسۇلمان بولغان ئادەم، سەن مۇسۇلمان ئەمەسكەن، سەن ناماز ئوقۇساڭمۇ ياكى قىبلە ئالدى قىلىپ مۇنداق قىلساڭمۇ، سەن مۇسۇلمان ئەمەسكەن دېسەكچۇ بولمايدۇ. بۇ نېمە؟ ئۇ مۇسۇلمان. بۇنىڭ بىلەن ئۇ ئادەم بەزى بىر ئىشنى قىلىپ قويسا، دىندىن چىقىپ كېتىپ قالمايدۇ. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى نېمىسى؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەھدىسىدۇر. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ كىمكى مۇشۇنداق مۇئمىن مۇسۇلمان بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزى مۇسۇلمان دائىرىسىنىڭ ئىچىگە كىرىپ، ئاندىن كېيىن بۇ ئىسلام دۆلىتىنىڭكى مانا ھوقۇق، يەنى نېمىسىگە ئاساسەن كاپالەتكە ئېلىنىدۇ. بۇ ئادەمنىڭكى پۇل، مال، پۈتۈن جانلىرىنى قوغدىلىنىدۇ. ئۇلارغا ھېچقانداق بىر ئېگىز-پەسلىك يا ئايرىمچىلىق قىلىنمايدۇ. ئۇلارنىڭكى ھەر قانداق مال-مۈلكىنى قوغدايمىز. مانا ھەممىسى قانۇن ئالدىدا، قۇرئان ھەدىسنىڭكى ئالدىدا نېمە؟ باپباراۋەر دېگەن نېمىسى بار؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئوتتۇرىغا قويغان تەلىماتى بار. مانا بۇ تەلىماتقا ئاساسەن بۇلارچۇ نېمە؟ شۇ ھوقۇقتىن بەھرىمەن بولىدۇ. ھوقۇقتىن بەھرىمەن بولغاندىن كېيىن ئۇنى ئاپىرىپ، مۇسۇلمان بولسا ئۇنى ئايرىپ، سەن ئانداقكەن، مۇنداقكەن دېگەن شۇ ئىشچۇ يوق. ئانداق بولغاندىكىن دەيدۇ. فەلا تەخفىرۇ. تەخفىرۇ دېگەن گەپ، تەخفىرۇ دېگەن گەپ خەپەر بۇزدى دېگەن مەنىدە. ياكى بولمايدۇ، فەلا تۇخفىرۇ دەيدۇ. يەنى تۇخفىرۇ دېگەن گەپ، يەنى ئەھدى قىلدى، خەپەرە يەخفىرۇ دېگەن ئەھدى قىلدى دېگەن گەپ. ئەمدى ئەپئەلە يۇپئىلۇ بابىدىكى، ئەپئەلە يۇپئىلۇ بابىدىكى كەلگەن ۋاقىتتا، تۇخفىرۇ دېگەن ۋاقىت ئۆزىدە، ھەمزىنىڭ ئۆزى، سۇلاسى مۇجەررەد مەنىسى يوق قىلىۋاتىدۇ. يوق قىلىۋېتىش بولغان بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە فەلا تۇخفىرۇ دېگەن ۋاپا قىلىشتىن ئىبارەت بولغان نەرسە بۇزماڭلار دېگەنچۇ گەپ بولىدۇ. ئۇ چاغدا بۇزماڭلار دەپ نېمە قىلىمىز؟ ئۇ چاغدا لازىم مەنىسى ئېيتىمىز. ئانداق بولغاندىن كېيىن، مانا بۇزماڭلار سىلەر ئاللا تائالاغا، ئاللانىڭكى زىممىسى، ۋەدىسى ھەققىدىكى نەرسە بۇزماڭلاركى، ئاللا مەن قوغدايمەن، ئۇنى چېقىلماڭلار، ئۇنى ئۆلتۈرمەڭلار، ئۇنىڭ مېلىنى مۇسادىرە قىلماڭلار دەپ تۇرسا، سىلەر ئاپىرىپ، ياق، بۇ مۇسۇلمان ئەمەس، يا ئۇنداق ئەمەس دەپ ئۆلتۈرۈپ، مېلىنى مۇسادىرە قىلىپ، ياكى ئۇنى ئۇرۇپ تالاپ، سولاپ، ئۇنداق ھېلىقى تۈرمىگە سولاپ، ئۇنداقچۇ قىلماڭلار دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا قىبلىغا ئالدىنى قىلىشتىكى نېمىسى چىقتى؟ مانا پەزىلىتى شۇ چىقتى. يەنى بىر ئادەم مۇسۇلمان ئىكەنلىكىنىڭ نېمىسى ئۇ؟ ئالامىتى. شۇڭا ئىسلام دىنىمىزدىكى شوئارى نېمە؟ كەبە. كەبە، بەيتۇللا، ئىسلام دىنىمىزدىكى شوئارى. شۇنىڭدەك ناماز. شۇنىڭدەك مانا بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر دەپ بىر قۇربانلىقنىڭكى، بىر ھايۋاننىڭكى بوغۇزى ھالال بولىدىغان ھايۋانلارنى ئۆلتۈرۈش، مانا مۇشۇ دېيىش بىر ئىسلام دىنىمىزدىكى شوئارى. بىز بىر ئادەم، ئاي، بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر دەپ، بىز تونۇمىغان بىر ئادەم شۇنداق قىلىپ قالغان بولدى، ھە، بۇ مۇسۇلمانكەن دەيمىز. يەنە بىر ئادەم قوپۇپ قىبلىغا شۇنداق ناماز ئوقۇپ قالغان بولسا، ئۇ چاغ مۇسۇلمانكەن، نېمە قىلىمىز ئۇنى دەيمىز. يەنە بىز ئۆلتۈرگەن نەرسە شۇنداق يېگەن بولسا، مۇسۇلمانلار ھالال نەرسە يېسەم بولدى دەپ ئىزدەپ يۈرۈپ، مۇسۇلمانلارنىڭ ئۆلتۈرگەن نەرسە بارمىكەن دەپ شۇنداق دېگەندىن كېيىن، بۇ نېمە ئۇ؟ مۇسۇلمان، بۇ ئىسلام دىنىمىزنىڭ نېمىسى بولدى؟ شوئار بولدىكىن، غەيرىي دىندىكىلەرنىڭكى ئوتتۇرىسىنى نېمە قىلىپ تۇرغان، ئايرىپ تۇرغان نەرسە بولغان بولدى. ئۇنىڭدىن باشقا جىق شوئارلار بار. مەسىلەن، ئىسلام دىن، قۇرئانى كەرىمنىڭكى ئۆزى، ھەدىسى رەسۇلۇللا، بۇ قۇرئانى كەرىم بىلەن ھەدىسى رەسۇلۇللا ئەرەب تىل بولۇش. بۇ ئىسلام دىنىمىزنىڭ شوئارى. چۈنكى ئاللا تائالا قۇرئانى كەرىمنى ئۆزىنىڭكى سۆزى، ئۆزىنىڭكى سۆزى بولۇشى ھەم سۆز، ئاشۇ قۇرئانى كەرىم ئەينەن ئاشۇ سۆز، ھەم ئۇنىڭكى مەنىسى ھەر ئىككىلىسى ئاللانىڭ سۆزى. بۇ نېمە؟ ئاللانىڭ سۆزى. چۈنكى قۇرئانى كەرىم بىر قانچە يەردە «ئىننا ئەنزەلناھۇ بىلىسانىن ئەرەبىييىن مۇبىن». بىز قۇرئانى كەرىمدە ئەرەبچە تىل، ئوچۇق ئەرەب تىلى بىلەن چۈشۈردۇق دېدى. ئانداق بولغاندىكىن بۇنىڭكى لەپزىسى ھەم مەنىسى نېمە بولغان بولىدۇ؟ مانا قۇرئانچۇ، ئاللانىڭ سۆزى بولغان بولىدۇ. شۇڭا قۇرئانى كەرىمنىڭكى ئۆزىنى باشقا تىلغا تەرجىمە قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ تەرجىمىنىڭكى ئۆزىنى ئوقۇغانلىقىنىڭ ئۆزى قۇرئانى كەرىمنىڭكى ئەينەن لەپزىنى ئوقۇغانغا يەتمەيدۇ. بۇنىڭغا يەتمەيدۇ. ئەمما بۇنى چۈشۈرىمەن دەپ قىلىنغان تەرجىمىنىڭكى ئۆزىنى ئوقۇپتۇ. ئوقۇغان بولسا، ئەگەر بىر ئادەم تەرجىمىنى ئوقۇپ، تەرەتسىز يا جۇنۇپ ئادەم ئوقۇسا بولۇۋېرىدۇ. چۈنكى قۇرئان ئەمەس ئۇ. قۇرئاننىڭ نېمە قىلسا، مەنىسى مۇنداق يۆتكەپ ئەكىپ قويغان، ئەمما قۇرئانچۇ بۇ. ئۇنداق بولغاندىكىن ئۇ جۇنۇپ ئوقۇمدۇ، ئۇنىڭ بىلەن ھېچقانداق نېمە يوق، ئۇنىڭدا نېمىسى يوق. تەرجىمىسى دەيمىز. تەرجىمە دېگەن گەپ، مەن ئانى يۆتكە دېگەن ئەينى ئەمەس دېگەن گەپچۇ بولىدۇ. بۇنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنى ئۇقۇش كېرەك. يەنى شوئار ناھايىتى جىق. ئۆلىمالىرىمىز ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ھىجاب، مانا قۇرئان، ھەممىسى ئىسلام دىنىنىڭ شوئارى. دېدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ. ھەدىس بايان قىلىپ بىزگە نۇئايم، دېدى نۇئايم. ھەدىس بايان قىلىپ بىزگە ئىبن مۇبارەك، ئابدۇللا ئىبن مۇبارەك دەيدۇ. بۇ ئادەم ھۇمەيدىن تاۋىل دېگەن ئادەم رىۋايەت قىلدى. بۇ ئادەم بولسا ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىدۇ. دېدى ئەنەس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بۇيرۇلدۇم مەن شۇنىڭغىكى، ئۇرۇش قىلغايمەن ئادەملەر بىلەن. ئادەملەر بىلەن ئۇرۇش قىلغايمەن. مەن بۇنىڭغا بۇيرۇلدۇم. ھەتتاكى دېگەي بۇ ئىنسانلار لا ئىلاھە ئىللاللا دېگەن قەدەر ئۇرۇش قىلغايسەن. بىكار تۇرماي ئۇرۇش. مېنى ئاللا مۇشۇنىڭغىچۇ بۇيرۇدى. يەنى مەن مۇشۇنىڭغا بۇيرۇلدۇم دەيدۇ. يەنى زاھىر بۇ. ئەمدى قاچانكى دېسە بۇ ئىنسانلار بۇ لا ئىلاھە ئىللاللانى ۋە بىزنىڭ نامىزىمىزنى ئوقۇسا ۋە قىبلىمىزگىچۇ ئالدىنى قىلسا ۋە بىز بوغۇزغان ھايۋاننىڭ ئۆزىنى يېسە، جەزمەن ھارام بولىدۇ بىزگە ئۇلارنىڭكى قانلىرى ۋە ماللىرى. بىزگە نېمە ئۇ؟ ھارام. لېكىن ھارام ئەمەس، شۇ قان ۋە مالنىڭكى ھەققى بىلەن. ئۇ چاغدا ھارام ئەمەس. ئۇ چاغدا مال ۋە قاننىڭكى ھەققى باركەن. ئۇ ھەق قانداق قىلىپ باشقا بىر ئادەمنىڭ مېلىنى ئوغرىلىۋەپتۇ. ئۇ مال باشقا بىر ئادەمنىڭكى مېلى ئەنە. ياكى باشقا بىر ئادەمنى ئۆلتۈرۈپتۇ. ئۆلتۈرگەن بولسا بۇنىڭ قىساس يۈزىدىن، ئۇ چاغدا ئۆزىدە ئۆلتۈرگەن بولسا ھارامچۇ ئەمەس. لېكىن زاھىرى مۇشۇ. لېكىن ھېساباتى ئاللاغىدۇر. ئەمدى زاھىرىدە مۇشۇنداق دەپ ھۆكۈم قىلىمىز، ئەمما بۇنىڭكى ھېساب ئېلىشتا، نىيەتنىڭكى، كۆڭۈل ھەممىدىكى نەرسىنى ئاللا بىلگەندىكىن، ئۇ دۇنيادا بۇنىڭ ھېساباتى ئاللاغا ئالىدۇ. ئاللا نېمە قىلىدۇ؟ ئالىدۇ، دەپ پەيغەمبەر مۇشۇنداق دېدى. ئەمدى بۇ ھەدىسنىڭ زاھىرى مۇشۇ. ئەمدى مۇشۇ ھەدىسكە ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى جەزمەن مانا بۇيرۇلدۇم دېگەن يەرنىڭ ئۆزىدە كىم بۇيرۇيدۇ؟ ئاللا بۇيرۇدى دېگەن گەپ. بۇيرۇشنىڭ ئۆزى يا قۇرئانى كەرىم ۋەھىي ئارقىلىق ياكى ئىلھام قىلىش ئارقىلىق نېمە قىلىدۇ؟ بۇنى بۇيرۇيدۇ. بۇيرۇغاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇغان زاتنىڭكى ئۆزى ئاللا تائالا. ئانداق بولغاندىكىن ئاللا ئادەملەرنىڭ، ئادەم دېگەن نېمە؟ ئەنناس. ئەنناس دېگەن يەر شارىدىكى پۈتۈن ئىنسانلارنىڭكى ھەممىسى ئادەم ئەلەيھىسسالامدىن قىيامەتكە بولىدىغان ئادەمنىڭ ھەممىسى ئەنناس دەيدۇ ئەرەبچىدە. ئەرەبچە بىزنىڭ ئۇيغۇر تىلىدا ئىنسانلار دەيمىز. ئىنسانلار دېگەن بولغاندىكىن، يەنى مۇشۇ ئىنسانلار بىلەن ھەممىسى بىلەن، مەيلى يەھۇدىي بولسۇن، مەيلى كاپىر، مەيلى خىرىستىيان بولسۇن، مەيلى مۇشرىك بولسۇن، مەيلى ئاتېئىست بولسۇن، يا نېمە بولسۇن، دۇنيانىڭ نەدە ئىنسانلار بولسا، مۇشۇ گەپنى دېگەن قەدەر بىكار تۇرماي ئۇرۇشۇپلا يۈر دېگەن گەپ بولىدۇ. ھەممىنى مۇشۇنداقچۇ مۇسۇلمان قىلىۋات دېگەنچۇ مەنىدىچۇ بولىدۇ. بۇ توغرىما؟ بۇ زاھىرىغا ئاساسەن بۇ مەزمۇن توغرىچۇ ئەمەس. بۇنىڭغا قارىتا ھەدىس سەھىھ. چۈنكى ئىمام بۇخارىيدا بار، ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنى دېگەن. بۇ ئېنىق. ئانداق بولغاندىكىن بۇ گەپنى ئۆزىنى توغرا ئەمەس، يەنى مەزمۇنى توغرا ئەمەس. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، مانا، قۇرئانى كەرىمنى قىيامەتكىچە داۋاملاشتۇرغانغا نېمە قىلغان؟ چۈشۈرگەن. بۇ قۇرئانى كەرىمنىڭكى ئۆزىدە يەھۇدىي، ناسارا، خىرىستىيان، نېمە، خىرىستىيان، مۇشرىك ۋە ئۇنىڭدىن باشقا كىشىلەرنىڭكى بولىدىغانلىقى، شۇ قىيامەتكىچىلىك مانا ھەق بىلەن ناھەقنىڭكى ئوتتۇرىسىدا مۇشۇنداق كۈرەشنىڭ بولىدىغانلىقىنى نېمە قىلىدۇ؟ بايان قىلىدۇ. يەنى قۇرئانى كەرىمدە يەھۇدىي بار، ناسارا بار، باشقا مۇشرىكلار بار. يەنى دېمەك، قىيامەتكە بۇ ئىشلار بار دېگەن گەپ بولىدۇ. بار دېگەن گەپ بولغاندىكىن، ئۇنىڭدىن باشقا قۇرئانى كەرىمدىكى ئايەت ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ باشقا دېگەن ھەدىسكە ئاساسەن، بۇ داۋاملىق ئۇرۇش تۇرىدىغان ئىش يوق. ئىسلام دىن دېگەن نېمە؟ خاتىرجەمنىڭ دىنى دېگەن گەپ. ئىسلام دىن خاتىرجەمنىڭ دىنى بولغاندىكىن، بۇ دىنغا ئاساسەن خاتىرجەمنى ئەپ كېلىدۇ، داۋاملىق قورقۇتۇپ، ئۇچان ئۆزىدە ئۆلتۈرۈپ، ئۇندا، ۋاي، ئانداق قىلىمەن، مانداق قىلىمەن دەيدىغان دىن ئەمەس. بۇ ئاللانىڭ دىنى. نېمىشقا؟ چۈنكى بۇ ئىسلام دىن ئەقىل ۋە مەنتىققە ئۇيغۇن بولغان دىن. ھەممە ئادەم رەسمىي سالامەت، ئەقىل تەرەپ، تەپەككۇر تەرەپتىن ساغلام بولسا، بۇنى قوبۇل قىلىپ كېتىدۇ. شۇڭا پىترەتنىڭ نېمىسى دەيدۇ بۇنى؟ دىنى دەيدۇ. ئەمدى بۇ ئىش شۇ مۇشۇنداق. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا جىھاد ۋە ئۇنىڭدىن باشقا ئۇرۇشنىڭكى ئۆزى باشقا ئايەت ھەدىسكە ئاساسەن، قاچانكى شۇ دەۋەتكە قارشى تۇرغان بولسا ياكى ئىسلامىي تۇپراقنى، ئىسلامىي زېمىننىڭ ئۆزى بىر كاپىر باشلاپ باستۇرۇپ كېلىش ئالدىدا ياكى باستۇرۇپ كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن جىھاد پەرز بولىدۇ. ئۇندىن كېيىن جىھاد پەرز بولىدۇ. بىكار تۇرماي ئۇرۇشىدىغان ئىش يوق. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا بۇ ھەدىسنىڭ روھى ئوغرى ئەمەس. شۇڭا بۇ يەردىكى مەنىنىڭ ئۆزىنى ئۆلىمالىرىمىز ئەنناستىن مۇراد بۇ يەردە مۇشرىكلار دەيدۇ. يەنى ئەرەب يېرىم ئارىلىدىكى مۇشرىكلار مۇراد. بۇ يەردە خىرىستىيانلار ئەمەس، مۇشرىكلار مۇراد. چۈنكى ئەرەب يېرىم ئارىلىنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزنىڭ نېمىسى؟ قەلئەسى. ئىسلام دىنىمىزنىڭكى نېمىسى؟ ئورنى ۋە ماكانى. ماكان بولغاندىكىن ماكان ۋە قەلئە بولغان جاينىڭ ئۆزى پاكىز بولۇشى كېرەك. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ھاياتىنىڭكى ئالدىلىرىدا ئەرەب يېرىم ئارىلىنىڭكى ئۆزىدىن ھېچقانداق بىر مۇشرىك ۋە شۇنىڭدەك يەھۇدىيلارنى قويماڭلار، سۈرۈپ چىقىرىۋېتىڭلار، پالىۋېتىڭلار دەپ ۋەسىيەت قىلىشنىڭ سەۋەبى شۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى ئەنناسنىڭكى ئۆزى نېمە بۇ؟ مانا مۇشرىك، يەنى ئەرەب يېرىم ئارىلىدىكى مۇشرىكلار مۇراد. شۇڭا ئاشۇ ئەرەب يېرىم ئارىلىنى رەسمىي بىر شەكىلدە ئاشۇنداق پاكىز قىلىپ بولغاندىن كېيىن، ھازىر قەلئە رەسمىي ئەتراپىدا قورشىلىپ، ئۇ چاغدا ئىسلام دىنىمىز ئۆزى بىر جاينى تۇتۇپ، رەسمىي ئۆزىنىڭكى ھاكىمىيەت ئورنىچە رەسمىي نېمە قىلغان گەپ، نامايان قىلىدىغان گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن، بۇ ئەنناستىن مۇراد بۇ يەردە مۇشرىكلار. ئۇ يەردە ئەگەر مۇشۇلار ئارىلىشىپ قالسا، ئۇ چاغ قانداق بولىدۇ؟ يەنە ئۇ يۈزىگە ھېلى بۇ زىيانكەشلىك قىلىپ، يەنە ئاشۇنداقچۇ قىلىدىغان گەپ، پاكىز بولمايدىغان گەپ. ئىسلام دىنى ھەر قانداق ۋاقىتتا پاكىز ھالەتتە تۇرۇش كېرەك. مانا بۇنىڭغا قارىتا شۇڭا ئەنناسنى شۇ نېمە قىلدى بۇ يەردە؟ ئەل مۇشرىكىن فى جەزىرەتىل ئەرەب دېگەن گەپنى شۇ ئالىدۇ. ھەتتاكى دېگەنلەر ئۇلار لا ئىلاھە ئىللاللا دېدى. ئەم لا ئىلاھە مۇھەممەد رەسۇلۇللا نېمىشقا دېمەيدۇ دېسە، چۈنكى لا ئىلاھە ئىللاللا دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بىزنىڭكى مۇسۇلمانلارنىڭكى ئېتىقادىدا ۋە ئىبادىتىدە جەزمەن ئۇنىڭكى ئارقىدا مۇھەممەد رەسۇلۇللا جەزمەن بار. بۇچۇ بار. قانداقكى بىر ئادەم، ئەلھەمدۇنى ئوقۇپ بېقىڭلار دېگەن ئۆزى ئەلھەمدۇ دېگەن گەپ، ئەلھەمدۇ باشلاپ ھەممىسى دېگەن گەپ بولىدۇ. مەسىلەن، سۈرە كەۋسەرنى ئوقۇپ بېقىڭلار ياكى ئاللاھنى ئوقۇپ بېقە دېسە، ھەممىسى دېگەندەك، يەنە لا ئىلاھە ئىللا، لا ئىلاھە ئىللا دېگەن گەپ، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللانىڭ ئىسمى بۇ. ئىسىم بولغاندىكىن مۇھەممەد رەسۇلۇللا بۇ يەردە نېمە ئۇ؟ بار دېگەن گەپ بولدى. بولمىسا، لا ئىلاھە ئىللاللا دېگەن گەپنىڭ ئۆزىدىن، نېمىمۇ دەيدۇ؟ ھېلىقى خىرىستىيانلارمۇ دەيدۇ، يەھۇدىيلارمۇ دەيدۇ. مەن ئاللادىن باشقا ئىلاھىمىز يوق دەيدۇ. ئاللادىن باشقا ئىلاھىمىز يوق دەپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن خىرىستىيانلار شۇ ئاللا دېگەن نېمە؟ ھېلىقى ئىلاھ، ئۇ نېمە؟ ئىسا، ئاندىن كېيىن ئاپىسى. ئۈچ مۇشۇ بىرلەشكەن ۋەدە دەيدۇ، مۇشۇ ئېتىقاد شۇ. ئەمدى يەھۇدىيلار نېمە دەيدۇ؟ ئىلاھ دېگەن گەپنىڭ ئۆزىنى، ئىلاھ دېگەن گەپنىڭكى ئۆزىنى بۇلار شۇنداق ئېتىقاد قىلىپ، گويا جىسمىدەك، ئېتىقاد، ناقىس ئۇرۇشىدىغان، نېمە قىلىدىغان، ئۇرۇشىدىغان مۇشۇنداق بىر دەپ كام، خاتا بىر ئېتىقاد تۇرۇۋالىدۇ. تۇرۇۋالغاندىن كېيىن بۇنىڭدىن ئايرىش ئۈچۈن ئىسلام، بۇلاردىن ئايرىش ئۈچۈن مۇسۇلمان بولۇش ئۈچۈن جەزمەن نېمە كېرەك؟ كېرەك ئۇنىڭ ئارقىسىدىن مۇھەممەد رەسۇلۇللاچۇ بولۇش كېرەك. ئەگەر مۇھەممەد رەسۇلۇللا دېگىلى بولمىسا، بۇ ئادەم مۇسۇلمان بولمايدۇ. بۇنى ئېتىراپ قىلغىلى بولمىسا مۇسۇلمان دېگىلى شۇ بولمايدۇ. يەنى ئاللادىن باشقا ھېچقانداق بىر ئىلاھ يوق. شۇنىڭدەك مۇھەممەد ئەلەيھىسسالام ئاللانىڭ ئەلچىسىدۇر دېگەن مۇشۇ لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېگەن گەپىدىن نېمە چىقىدۇ؟ يەنى بىز قۇرئانى كەرىمگە، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ۋە ھەدىسكە ئەگىشىمىز. شۇنىڭ گېپىگە ئۇنايمىز دېگەن گەپ چىقىدۇ. شۇڭا ھازىرقى مۇشۇ قۇرئانچىلار دەۋاتقان، ھەدىسكە ئىنكار قىلىۋاتقان ئادەملەر چاتاق. بۇ يەردە مۇشۇ گەپ رەسمىي پىرىنسىپ كۆتەرسە، بۇلار ئىمان ئېيتقان ۋاقتىدا لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېمەسلىكى مۇمكىن، مۇھەممەد رەسۇلۇللا. چۈنكى ئۇ تۈگىدى دەيدۇ. ئەمما مۇھەممەد ئەلچى دەپ ئېتىراپ قىلسىمۇ، ئېتىراپ قىلىپ قويدۇقلا دەيدۇ، ئۇنىڭ ھېچقانداق ئەھمىيىتى يوق دەپ چۈشىنىۋالغان گەپ. ئەمدى بۇ يەردە مەن يەنە بۇ يەردە بىزنىڭ قىبلىمىزگە ئالدىنى قىلسا دېدى. بىزنىڭ قىبلىمىزگە ئالدىنى قىلسا دېگەندىن كېيىن، يەنى دېمەك، قىبلىغا ئالدىن قىلىشنىڭكى پەزىلىتى كاتتىلىق ئىش شۇكى، مانا نېمە قىلىدىكەن بۇلار؟ مۇشۇ دۇنيادا قىبلىغا ئالدىن قىلىپ ناماز ئوقۇغان ئادەمنىڭ ئۆزى ئۇنى ئۆلتۈرۈشكە بولمايدىكەن. ئۇنىڭكى مېلىنى مۇسادىرە قىلىپ، ئىسلامىي دۆلەت تەرىپىدىن ئېلىشقا بولمايدىكەن. مانا مۇنداق بىر نېمە باركەن، پەزىلىتى باركەن دەيدۇ ئەمدى. مانا ئۇلارغا بىزنىڭكى ئۇلارنىڭ قېنى ۋە مېلى ھارام. مۇشۇنداق ئوقۇغان بولسا، سەن كاپىر، سەن مۇرتەت بولۇپ كەتتىڭ، ئانى قىپسەن، مانى قىپسەن دەپ ئۆزىمىزنىڭ خاھىش بويىچە بۇنداق دېيىش، ئۇنى ئۆلتۈرۈش ياكى مالىنى مۇسادىرە قىلىپ ئېلىشقا بولمايدۇ، ھارام. ئەمدى بۇ ئىشنىڭ ئۆزىنى كىم قىلىدۇ؟ شەخسىي قىلمايدۇ. ئىسلام دىنىمىزدا ھوقۇق، يەنى ئىسلام دىنىمىزدا مۇشۇ جازا ئەھكامنىڭكى ئۆزىنى ئىجرا قىلىشتا ھېچقانداق ۋاقىتتا يا جامائەت، يەنى بىر قىسىم ياكى بىر شەخسىي ئادەمنىڭ ئىجرا قىلىشىنىڭ ھەققى يوق. بۇنى كىم قىلىدۇ؟ ھاكىمىيەت قىلىدۇ. ئىسلامىي ھاكىمىيەت قىلىدۇ بۇنى. ئەمدى ئۇ يەردە ئۆزىنىڭ ھەققى بىلەن دېدى. ئۆزىنىڭ ھەققى قاۋۇ. ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى ئاۋايەتتە دېگىنىمىزدەك، يا مالنى ئوغرىلاپ كەپتۇ، ياكى بىر ئادەم ئۆلتۈرۈپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا باشقا ھەدىسى بار. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە، بۇ ھەدىس شەرھلىگەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئىسلام نامىدىن، ئىسلامنىڭكى تىلىنى ئېلىپ تۇرۇپ، ئاندىن كېيىن ئاللا ئاللانى ئۇزۇنلاپ تۇرۇپ، ئاندىن كېيىن بۇنى نېمە قىلىمىز؟ قىساس ئېلىشنىڭ ئۆزىدە ئاندىن قېنىنى ئالىمىز. ئەگەر مۇرتەت بولغان بولسا، رەسمىي ئىسپاتلىنىپ مەھكىمىدە، ئاندىن كېيىن بۇنىچۇ مېلى مۇسادىرە مۇشتاقچۇ قىلىدىغان گەپ. لېكىن بىز زاھىرى مۇشۇ ئەمدى، دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. بۇنىڭكى ھېساباتى، قەلبىگە قاراپ، نىيىتىگە قاراپ ھېساب ئېلىشنى بىز بىلمەيمىز ئەمدى. قەلب دېگەن نېمە، ئۇ مەخپىي. ئۇنداق بولغاندا بۇنىڭ ھېساباتىنى ئاللاغىچۇ ئالدى. بىز زاھىرغا قاراپ مۇشۇنداق ھۆكۈم قىلىمىز، مۇشۇنداق ئىجرا قىلىمىز. ئەمما بۇنىڭكى ماھىيىتى قانداق بولدى، نېمە ئەمەس، ئاللا ئۇ دۇنيا ۋاقىتى ئۆزى نېمە قىلىدۇ، بۇ يەردە ھېسابچۇ ئالىدۇ، دەيدۇ ئەمدى. بابۇ قىبلەتى ئەھلىل مەدىنەتى ۋە ئەھلىش شامى ۋەل مەشرىقى. لەيسە فىل مەشرىقى ۋە لا فىل مەغرىبى قىبلەتۇن، دەيدۇ. بۇ ئەھلى مەدىنە، ئەھلى شام ۋە مەشرىقتىكى كىشىلەرنىڭكى قىبلىسىنىڭكى بابىدۇر. يوق، مەشرىق ۋە مەغرىبتە قىبلە يوق، دەپ، مانا مۇشۇ ئۈستىدىكى نېمە ئۇ باب دەيدۇ ئەمدى. ئەمدى ئەھلى مەدىنە ۋە ئەھلى شام. ئەمدى بىز ھازىر ئەمدى جۇغراپىيەلىك ئورۇندا زادى ھەممىنى كەبىنىڭ نەدە ئىكەنلىكىنى بىلىمىز. بىزنىڭكى ھازىر مۇشۇ تۇرۇۋاتقان يەرگە نىسبەتەن بىزنىڭكى قىبلىمىز نە بولىدۇ؟ مەدىنە بىلەن مانا ئەھلى شامنىڭكى قىبلىسى بىلەن نېمە بولىدۇ؟ ئوخشاش بولىدۇ. ئۇنىڭكى قىبلىسى نېمە؟ جەنۇب. بىزنىڭكى ما يەردىكى كىشىلەرنىڭ قىبلىسى نېمە؟ جەنۇب. ئەمدى بىزنىڭ ۋەتىنىمىزدىكى كىشىلەرنىڭ قىبلىسى نېمە؟ غەرب. مىسىرلىقلارنى، شىمالىي ئافرىقا، ئافرىقىلىقلارنىڭكى قىبلىسى نېمە بولىدۇ؟ شىمال، شەرق بولىدۇ. يەمەن قاتارلىق ماۋۇ ھەرەمنىڭكى جەنۇب تەرەپتىكى تائىپ، يەمەن تەرەپتىكى كىشىلەرنىڭكى ھىندونېزىيە، مالايشىيا دېگەندەك، تايلاند دېگەندەك، ھىندىستان دېگەندەك، بۇلارنىڭكى قىبلىسى نېمە بولىدۇ؟ شىمال ياكى غەرب شىمال بولغان بولىدۇ. بۇ قىبلىچۇ مۇشۇ. ئەمدى بۇ يەردە ئەھلى مەدىنە ۋە ئەھلى شامنىڭكى قىبلىسى ۋە مەشرىق، يەنى شەرق تەرەپتىكى كىشىلەرنىڭ قىبلىسى قانداق بولىدۇ؟ قايسى تەرەپ؟ ئەينەن شۇنداقمۇ، قانداق؟ يەنە بىر زاماندىن كېيىن دەيدۇ ئىمام بۇخارىي، يوق، مەشرىق تەرەپتە ۋە مەغرىب تەرەپتە قىبلە يوق. ئەمدى بۇ گەپنىڭ ئۆزى بىر خىل، ناھايىتى نېمە؟ مەشرىق ۋە مەغرىب تەرەپتە قىبلە يوق دەپتۇ. بۇ گەپ نېمىشقا دەيدۇ؟ چۈنكى ئەھلى شامنىڭ، مەدىنە خەلقىنىڭكى قىبلىسى جەنۇب تەرەپ قارىغان بولغاندىكىن، جەنۇب تەرەپتە، يەنى كەبە، مەككە شۇ جەنۇب تەرەپتىغۇ، مەدىنەنىڭكى ھەم شامنىڭكى. ئۇنداق بولغاندىكىن سىز قىبلىگە قاراپ ناماز ئوقۇغان ۋاقتى ئۆزىدە، ماۋۇ غەرب ياكى شەرق تەرەپ قاراپ قالسىڭىز بولمايدۇ. يەنى مۇشۇنداق ئۇتتۇرىدا نېمە قىلىسىز؟ ئاشۇنداقچۇ قىلىسىز دېگەنچۇ گەپ بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن شۇڭا شەرق ۋە مەغرىبتە نېمە يوق؟ قىبلە يوق. تەرەپتە، يەنى قىبلە يوق، يەنى قىبلە يوق بولغاندىن ئۇ تەرەپكىچۇ قارىماڭ، سىز بۇ تەرەپكىچۇ نېمە قىلماڭ، قارىماڭ دېگەن گەپ بولدى. بىزگە نىسبەتەن، بىزنىڭ قىبلىمىز نە؟ غەرب. ئانداق بولغاندىكىن بىزگە نىسبەتەن جەنۇب ۋە شىمال قىبلە يوق. ئۇنداق بولغاندىكىن بىز قىبلىنى غەرب تەرەپكە قاراپ تاپساقلا بولىدۇ. غەرب تەرەپلا بولسا بولىدۇ. ئەينەن مۇشۇنداق قىلىشنىڭ نېمىسى يوق، ھاجىتى يوق. ئەمما مىسىر ۋە شىمالىي ئافرىقىغا نىسبەتەن ئۇلارنىڭ قىبلىسى نېمە؟ شەرق. شەرق بولغاندىكىن بۇلارغا نىسبەتەن جەنۇب ۋە شىمال قىبلە يوق. ئۇنداق بولغاندىكىن سىز شۇ شەرق تەرەپكە نېمە قىلىڭ؟ قاراڭ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۆزىنىڭ جەھىتىدىن كېيىن، قىبلىغا ئالدىنى قىلماڭلار. مانا چوڭ تەرەت قىلغان ۋاقىت ئۆزىدە يا كىچىك تەرەت قىلغان ۋاقىت ئۆزىدە قىبلىغىچۇ ئالدىنىچۇ قىلماڭلار. ۋەلىكىن شەرق تەرەپنى قىلىڭلار يا غەرب تەرەپنىچۇ قىلىڭلار دەپ، مۇشتاقچۇ دېگەنتى. ئانداق بولغاندىكىن مەدىنە خەلقىگە دېيىلگەن گەپ ماۋۇ. باشقا تەرەپتىكى دېگەن گەپچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن مەدىنە خەلقىنىڭكى قىبلىسىنىڭكى ئۆزى نېمە بولىدىكەن؟ مەدىنە خەلقىنىڭكى قىبلىسىنىڭكى ئۆزى مانا، جەنۇب بولىدىكەن. جەنۇب بولغاندىن كېيىن تەرەت قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە قىبلىگە قاراپ قىلساق بولمايدۇ. ئۇلار نېمە قاراپ قىلىدۇ؟ يا شەرق، يا غەرب قاراپچۇ قىلىدۇ. مانا بۇنداقچۇ قىلىشچۇ كېرەك دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغۇچى ئەلى ئىبن ئابدۇللا، دېدى ئەلى، ھەدىس بايان قىلغۇچى سۇپيان، دېدى سۇپيان، ھەدىس بايان قىلغۇچى زۆھرى، زۆھرى بولسا ئاتا ئىبنى يەزىدتىن، بۇ كىشى بولسا ئەبى ئەييۇبۇل ئەنسارىدىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، قاچانكى كەلسەڭلار سىلەر غائىتقا، ئەمدى غائىتنى، پەس، يەنى ئارام ئالىدىغان بىر جاي دېگەن گەپ، ئەسلى خالا دەپ ئالىمىز، بۇنى يۇقىرى دەپ ئۆتۈلدى ئەنە. خالا جايغا كەلسەڭلار، ئۇ چاغدا سىلەر قىبلىگە ئالدىنى قىلماڭلار. ۋە قىبلىگىچۇ كەينىڭلار قىلماڭلار. ۋەلىكىن شەرق تەرەپكە قىلىڭلار يا غەرب تەرەپكە قىلىڭلار. بۇ كىمگە خىتاب؟ مەدىنە خەلقىگە. مەدىنە خەلقىنىڭكى تەرىپىدە تۇرۇۋاتقان، ھەرەمنىڭكى، كەبىنىڭكى شىمال تەرىپىدە تۇرۇۋاتقان كىشىلەرگە خىتاب بۇ. دېدى ئەبۇ ئەييۇب، شۇنىڭ بىلەن كەلدۇق بىز شامغا دەيدۇ. تاپتۇق بىز بىر نەچچە خالا ئورۇنلارنى. مىرھاز دەيدۇ، يەنى خالا ئورۇنلارنى تاپتۇق. ياسىلىپتۇ، بۇنى قىبلە تەرەپكە قاراپ ياسىلىپتۇ. يەنى تەرەت قىلغان ۋاقىتتا ھەممە ئادەم جەنۇب تەرەپكە قاراپ، مۇشۇنداق شاممۇ جەنۇب تەرەپكە قارايدۇ قىبلىسى. مۇشۇ ياسىلىپتۇ. شۇنىڭ بىلەن بىز بىتەرەپ بولدۇق ۋە ئاللاغا ئىستىغپار ئېيتتۇق. تۆۋە، تۆۋە. مۇشۇنداقمۇ ئىش قىلامدۇ دەپ، مانا مۇشۇنداقچۇ قىلدۇق دەيدۇ. يەنى دېمەك، بۇ يەردە ئاساسەن قىبلە قايسى تەرەپتە بولىدىكەن؟ ھەر بىر جاينىڭكى شۇ قىبلىنىڭكى تەرىپى بولىدىكەن. قايسى تەرەپتە بولغان بولسا، شۇ نەرسىچۇ بولىدۇ دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.